أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب البيان والشعر. بۇ بايان قىلىشنىڭكى، يەنى ئىپادىلەشنىڭكى بابىدۇر ۋە شېئىر ئوقۇشنىڭكى بابىدۇر بۇ، دەيدۇ ئەمدى. ئەمدى بىز مىشكاتۇل مەسابىھنىڭكى كىتابۇل ئاداب دېگەن مۇشۇ بابقا كەلگەن بولدۇق. يەنى كىتابۇل ئاداب دېگەن ئاداب، ئەخلاق. يەنى مۇئمىن، مۇسۇلمان دېگەن قانداق ئەخلاقتا، قانداق مۇئامىلىدە، گەپ-سۆزدە مانا بولۇشى كېرەك. بۇ توغرۇلۇق پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا نېمە دېدى دېگەن چوڭ بىر مەزمۇنغا كەلگەن ئىدۇق. مانا ئالدىنقى بابتا شۇ ئاداب ئەخلاق توغرۇلۇق بىر قانچە مەۋزۇ ۋە تېمىنىڭكى ئۈستىدە توختالدۇق. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دېدى دەپ. ئەمدى بىر نەرسىنى بايان قىلىش، ئىپادىلەش، چۈشەندۈرۈش جەھەتتە بۇمۇ بىر مۇسۇلمان مۇئمىننىڭكى نېمىسى ئۇ، ئەخلاقى. بۇنىڭمۇ ئىسلام دىنىمىزنىڭكى نېمىسى بار، بىر ئۆلچەمچۇ بار. ئانداق بولغاندىكىن مېنىڭكى ئاغزىم بار دەپلا سۆزلەپ، ئۇنداق ئىپادىلەپ قىلسا ھەمچۇ بولمايدۇ. يەنە بىرسى ئاندىن كېيىن شېئىر ئوقۇش. مانا شېئىر ئوقۇش ئارقىلىق بىر نەرسىنى ئىپادىلەپ ۋە ئۇ بىر نەرسىنى چۈشەندۈرۈپتۇ. ئۇ ئادەم ئۆزىنىڭكى ھېسسىياتىنى ياكى پىكرىنى ياكى بولمايدۇ، ئاڭلاۋاتقان كىشىلەرگە مۇھىم بىر نەرسىنى، يەنى قىزىقتۇرۇپتۇ، ئۇنىڭغا ئۈندەپتۇ ياكى ئىپادىلەپتۇ. مانا مۇشۇ توغرىلىقنىڭكى ئۆزىمۇ بىر مۇئمىن مۇسۇلمانغا نىسبەتەن بولىدىغان بىر نېمە، ئۇ ئاداب ئەخلاقنىڭكى قاتارىدىنچۇ بولىدۇ. ئەمدى ئاللا تائالا قۇرئانى كەرىمدە خەلەقەل ئىنسان ئەللەمەھۇل بايان دېگەن. ئاللا تائالا ئىنساننى ياراتتى. ئىنساننى يارىتىپ، بۇ ئىنسانغا مانا بايان قىلىشنى ئۆگەتتى، دېدى ئەمدى. مانا ئاللا ئىنساننى يارىتىپ، ئىنساننى مانا باشقا بىر مەخلۇقاتلارغا نىسبەتەن ئۇنىڭغا بىر تېپىلمايدىغان بىر ئالاھىدىلىك. مانا بۇ ئىنسان ئۆزىنىڭكى ئىچىدىكى نەرسىنى مانا بۇ نورمال ئىپادىلەشتىن يۇقىرى ئالاھىدە بىر ماھارەت بىلەن ئىپادىلىيەلەيدىغان، ھەم ئىچىدىكى نەرسىنى چۈشەندۈرەلەيدىغان، ئۇقتۇرالايدىغان، بىر-بىرسى بىلەن مۇشۇنداق دېيىش ئارقىلىق مۇشۇنداق چۈشەنچىنى بىر-بىرسى بىلەن ھەمكارلىشىدىغان، بىر-بىرسى بىلەن دېيىشىدىغان، مۇشۇنداق قىلىپ نېمە قىلدى، ياراتتى، دېدى. بۇ ئاللا تائالانىڭكى ئىنسانلارغا قىلغان بىر تەمەننى، يەنى مىننەت، يەنى بىر ئېھسانى، ياخشىلىقنىڭكى قاتارىدا ئىكەنلىكىنىڭكى نېمىسىنىچۇ بىلدۈردى ئەمدى. مانا مۇشۇنداق ئىنسان ئۇنداق ياراتتىم، مۇنداق قىلىپ ياراتتىم دېگەنلىكنىڭكى ئۆزى باشقا مەخلۇقاتتا ئۇنداق يوق دېگەن گەپ. ئۇنداق بولغاندىكىن ئىنسانلارنىڭكى مانا بىر نەرسىنى مۇشۇ ئىپادىلەپ دېيىش ئارقىلىق مانا بىلدۈرۈشنىڭكى ئۆزى بۇ ئىنسانغا بېرىلگەن بىر ئالاھىدە بىر ئىمتىياز. باشقا مەخلۇقاتلاردا ئۇنىڭدا ئۇنداقچۇ يوق. ئەمەلىيەتتىمۇ يوق، ئەنە. بۇ بىر ھەم نېمە، ئاللانىڭكى بىر ئادەمگە بەرگەن بىر نېمەت. ئەمدى ھەر ئادەم ئۆزى سۆزلىيەلەيدۇ، ئۇنى ئۇقالايدۇ. ئۇ بىر نېمە، ئۇ بىر ئىمتىياز، يەنى ئۇمۇ بىر ئالاھىدىلىك. ئەمما سۆزلەشتىن يۇقىرى ئۇنى بايان قىلىپ، تازا ۋايىغا يەتكۈزۈپ، ئۇ يەتكۈزۈشتىكى ئۆزىمۇ بىر نېمە، ئۇ بىر ماھارەت. بۇمۇ بىر ئاللانىڭ نېمىسى ئۇ، ئىنسانلارغا بەرگەن نېمىتى. ئانداق بولغاندىكىن، ئاللا قۇرئانى كەرىم مۇشۇنداق دېگەندىكى، بايان قىلىشمۇ ئالاھىدە بىر نېمەتنىڭ قاتارىدا بولغان بولدى. ئۇنداق بولغاندىكىن، باياننىڭكى لۇغەت مەنىسى نېمە؟ ئەمدى باياننىڭكى لۇغەت مەنىسى بانا يەبىنۇ بايانەن دەيدۇ، يەنى زاھەرە ۋە كەشەپە. يەنى نېمە قىلدى؟ ئاشكارا بولدى ۋە كەشىپ قىلدى. يەنى بىر نەرسىنىڭكى ئۆزى مەخپىي بولغان بولسا، ئۇنىڭكى ئاشكارا بولغانلىقىنى بايان دەيدۇ ئەمدى. مەسىلەن، ئەبانە يۇبىنۇ ئىبانەتەن، ئاشكارا قىلدى، ئىستەبانە يەستەبىنۇ، بايان قىلىشنى نېمە قىلدى؟ مانا تەلەپ قىلدى، ئاشكارا قىلىشنى. تەبەييەنە يەتەبەييەنۇ دەيدۇ، ئاشكارا بولدى. بەييەنە يۇبەييىنۇ، بايان قىلدى، يەنى ئاشكارا قىلدى دېگەن نېمىدە ئۇ؟ بۇ لۇغەت مەنىسى ئۇچۇ بۇ. ئەمدى بۇنىڭكى ھازىر بۇ يەردە ئەمدى بايان قىلىش دېگەن بۇ ئىستىلاھ مەنىدە بار. يەنى بۇ قاۋۇ ئىلىم مائانىنىڭكى، يەنى ئىككىنچى پەن دەپ ئاتالغان ئىلىم بايان دەپ ئاتىلىدۇ. بەلكىم شۇنىڭغا قاتاردا بولۇپ، بۇ ئىلىم باياننىڭكى ئۆزىدە، ئىلىم مائانىدا ئوقۇغان ۋاقتىنىڭكى ئۆزىدە، يەنى ئىلىم بايان ئوقۇغان ۋاقتى ئۆزىدە بۇنىڭ تەرىپىنى مانا بىلدۇق. يەنى بىر نەرسىنىڭكى ئۆزىنى شۇ لەپزىنىڭكى پاساھەت ۋە بالاغەتكە رىئايە قىلغاندىن كېيىن، ئاندىن كېيىن بۇ ئادەم ئۆزىنىڭكى ماھارىتىنى كۆرسىتىش ئۈچۈن شۇ مەنانى مۇخاتەپنىڭكى زېھنىغا ھەر خىل يول ئارقىلىق مانا يەتكۈزۈپ، ئۇنى بىلدۈرۈشنىڭكى ئۆزى نېمە بۇ؟ مانا ئىلىم بايان دېگەنتۇق. ئانداق بولغاندىن كېيىن بۇ يەردىكى باياننىڭكى ئۆزى بەلكىم شۇ مەنىدىن ئىبارەت نەرسىچۇ شۇ. يەنى بىر نەرسە بايان قىلىشتا ئالاھىدە ئۇ ئادەمنىڭكى بىر ماھارىتى بولغاندىكىن، ماھارەتنى ئىشقا سېلىش ئارقىلىق ئادەمنى ئۆزىگە جەلپ قىلىدىغان، ئۇ ئادەملەرنىڭكى پىكرىنى ھەم ھېسسىياتىنى، ھەم ئۇ ئادەمنىڭكى چۈشەنچىسىنى، ھەم ئۇ ئادەمنىڭكى ئېڭى ۋە ئۇ ئادەمنىڭكى كۆز قارىشىنى تارتىپ ئۆزگەرتىۋالىدىغان. مانا مۇشۇنداق نەرسىدىن ئىبارەت بولغان نەرسە نېمە ئۇ؟ بايان بولغان بولىدۇ. ئەمدى شېئىر دېگەن نېمە؟ ئەسلى شېئىر دېگەن شوئۇر. شوئۇر دېگەن نېمە قىلىش ئۇنى؟ يەنى شەئەرە يەشئۇر شوئۇر دەيدۇ ئەنە. ۋە ھۇم لا يەشئۇرۇن دېگەن نېمە دېگەن گەپ؟ ئۇلار بىلمەيدۇ دېگەن گەپ. يەنى شېئىر دېگەن گەپنىڭكى ئۆزى ئەسلى ئىلىم. يەنى بىر نەرسە بىلىشتىن ئىبارەت بولغان لۇغەت مەنىسى بۇ ئەمدى. يەنى بىر نەرسە بىلىشتىن ئىبارەت بولغان نەرسىنىڭكى ئۆزىنى شېئىر دەيدىغان ئىلىم دېگەن گەپ. ئەمدى شائىر دېگەن گەپ ئەمدى بۇ بىلگۈچى دېگەن گەپ بولىدۇ. ئەسلى لۇغەت مەنىسى ئۇ. ئانداق بولغاندىكىن شۇنىڭدىن چىققان نېمە بۇ؟ ئىسىم. يەنى ئىلىمدىن ئىبارەت لۇغەت مەنىسى بۇ. ئانداق بولغاندىكىن شائىرمۇ بۇ بىلگۈچىنىڭكى قاتارىدا. ئۇ بىلگۈچى، مانا بۇ مۇتلەق بولسىمۇ، لېكىن بىزنىڭكى ما يەردە دەۋاتقان شېئىرنىڭكى ئۆزى ئۇ ئۇچۇ ئەمەس. ئۇ قاۋۇ شېئىر دېگەن، شېئىر دېگەن ئەمدى شۇ ئادەم ئۆزى بىلگەن، ئۆزى چۈشەنچە ھەر خىل مەزمۇنلارنىڭكى ئۆزىنى، ئۆزىنىڭكى ئېڭىدىكىنى، مانا ئۇ ئادەم يەنە شۇ شېئىر ئىلمىدا مۇئەييەن مەخسۇس بىر ۋەزنى بار. شۇ ۋەزنگە سېلىش ئارقىلىق، مانا بۇ ئادەم ئاشۇ ۋەزنگە سېلىش ئارقىلىق ئەمدى ئاشۇ گەپنىڭكى ئۆزىنى، ئۇ ئادەم ئەمدى شۇ ئۆزىنىڭكى ناھايىتى ماھارىتىنى، ئۆزىنىڭكى ناھايىتى ھوشيار، ئۇ ئادەمنىڭكى ناھايىتى بەك، يەنى بەك ھېلىقى بىر نەرسىنى بەك بىلىدىغان ئىكەنلىكىنى، ھەر خىل بايان قىلىشتا مانا ئىگە ئىكەنلىكىنى بىلدۈرۈش، مانا شۇنىڭ بىلەن بىرلىكتە ئۇ ئادەم ئۆزىنىڭكى ئىچىدىكى نەرسىنىڭكى ئۆزىنى ئاشۇ مۇئەييەن بىر ۋەزنى، ھەر بىر شېئىرنىڭكى ئۆزىنىڭكى بىر ۋەزنىسى بار. شۇ ۋەزنگە سېلىش ئارقىلىق بۇنى مانا دېگەنلىكنىڭكى ئۆزىنى نېمە دەيمىز؟ ئۇنى شېئىر دەيمىز. ئۇنداق بولغاندىن كېيىن، مانا بۇ ئىسلام دىنىمىز مانا مۇشۇنداق بىر نەرسىنى بايان قىلىشتا ۋە بىر نەرسىنى دېيىش ئارقىلىق ۋەزنگە سېلىپ، مانا قاپىيە بىلەن ياكى قاپىيىسىز، يەنى بىر جەزمەن شېئىرنىڭكى ۋەزنى بولىدۇ. شۇ ۋەزنگە چۈشمىسىچۇ بولمايدۇ. مانا زاجىر دەيدۇ ۋە ئۇنىڭدا باشقا ھەر خىل نېمە بار، مەسىلەن، غەزەل دەيدۇ، ئۇنى كامىل دەيدىغان ئاشۇنداق ھەر خىل بىر ۋەزنى بار. قانداقكى ئىلىم سەرپتە ھەر بىر پېئىلنىڭكى ئۆزىنىڭكى بىر ۋەزنى، زەرەبەنىڭكى پەئەلە بولغاندەك، مۇزارىسىنىڭ يەپئىلۇ بولغاندەك، ئۇنىڭكى شېئىرنىڭمۇ ھەر بىر شېئىرنىڭكى بىر نېمىسى بولىدۇ، ۋەزنى بولىدۇ. شۇ ۋەزنى ئاشۇنىڭغا چۈشىدۇ. ئاندىن كېيىن بەيت بولىدۇ. مەسىلەن، كۇپلېت بولىدۇ. كۇپلېت بولغان ۋاقىت ئۆزىدە ئاندىن كېيىن ئىككى بەيتتىن تەركىب بىر شېئىر بولىدۇ دېگەنلىكتەك ئاشۇنداق نەرسە بار. بۇنىڭغا مانا رىئايە قىلىپ ئوقۇلغان شېئىرنىڭكى ئۆزىنى بۇ نېمە دەيمىز؟ ئۇنى شېئىر دەيمىز. ئانداق بولغاندىن كېيىن شېئىر ئوقۇش قانداق بولىدۇ؟ شېئىر ئوقۇساق بولامدۇ، بولمامدۇ؟ بۇنىڭ بولمايدىغان تەرىپى قانداق؟ بولىدىغان تەرىپى قانداق؟ مانا بۇ توغرىلىق پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا نېمە دېگەن؟ مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە ئۇ بار. ئەمدى بىرىنچى پەسىل. ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلىندى. دېدى بۇ ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، كەلگەن ئىدى ئىككى ئادەم مەشرىق تەرەپتىن. يەنى مەدىنەنىڭكى مەشرىق تەرىپى بولغان ھازىرقى رىياز تەرىپىگە توغرا كېلىدۇ. مەن ئاشۇ تەرەپتىن ئىككى ئادەم كېپتۇ. كەلگەندىكى بۇ ئىككى ئادەمنىڭكى ئۆزى خۇتبە ئوقۇپتۇ شۇ يەردە. خۇتبە ئوقۇش مۇشۇنداق قىلغاندىن كېيىن شۇڭا ھەيران قېپتۇ ئادەملەر بۇ ئىككى ئادەمنىڭكى بايان قىلىشىدىن ھەيران قېپتۇ. ماشائاللا، ئەجەب بىر بايان قىلغان ئادەمكىنا دەپ ئادەمنىڭكى ئەقىل ھېسسىياتىنى بۇ ئادەملەر شۇ ئۆزگەرتىۋاتقان گەپ. شۇ ھەيران قېپتۇ بايان قىلىپ شۇنداق ئىپادىلەشتىن. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق دېدى دەيدۇ. ئىننە مىنەل بايانى لەسىھرەن دەپ مانا مۇشۇنداقچۇ دېگەنتى دەيدۇ ئەمدى. مانا بۇ ھەدىسنى ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەيھ رىۋايەتچۇ قىلدى. جەزمەن بايان قىلىشنىڭكى ئىچىدىن بەزى بىر بايان قىلىش باركى، ئۇ ھەر ئاينا نېمىدۇر، ئۇ سېھىردۇر. يەنى سېھىردۇر دەيدۇ. يەنى سېھىردۇر دېگەن، سېھىر قانداقكى ئادەمنىڭكى ئۆزىنى مانا ھەقنى باتىل ئاشۇنداق كۆرسىتىپ، ئىنسانلارنى ھەر خىل چۈشەنچە، ھەر خىل مانا ئېتىقادتا ئەكىۋاتىدىغان ئاشۇنداق بىر نېمىسى بار، سېھىرنىڭكى ئۆزىنىڭكى مانا خۇسۇسىيىتىچۇ بار. مانا ئاشۇ خۇسۇسىيىتى باردەك، مانا بىر كىشىلەرنىڭكى بىر نەرسە ئىپادىلەپ بىلدۈرۈشنىڭكى ئىچىدىمۇ مانا ئاشۇنداق نەرسىلەرچۇ بار دەپ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا مۇشۇنداق نېمە قىلغان، ئۇنىچۇ دېگەنتى دەيدۇ ئەمدى. ئەمدى مەشرىق تەرەپنىڭكى ئۆزىدىن ئىككى ئادەم كېپتۇ دېگەن، مۇشۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى مۇشۇ دەۋرىنىڭكى ئۆزىدە، مۇشۇ مەشرىق تەرەپنىڭكى، يەنى بەنى تەمىم دەيدىغان يەرنىڭكى ئۆزىدىن بىر ئۆمەك كېپتىكەن. ئۆمەك كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە شۇنىڭكى ئىچىدىن ئىككى ئادەم، بىز زەربەقان دەيدۇ، يەنە بىرسى بىر نېمە ئەمىر ھېلىقى ئەختەم دەمدۇ. مانا ئەھتەم دەيدىغان بۇ ئىككىسىنىڭكى ئوتتۇرىسىدا ئاشۇنداق بىر شېئىر ئوقۇش ئەھۋالى يۈز بېرىدىكەن. ئۆزى بىزنى داڭلاپ مۇشۇنداق، مەن ئانداق، مۇنداق دېگەندىن كېيىن، شۇنىڭ بىلەن بۇ يەردىكى ئىنسانلار ھەيران قېلىپ، شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ يەردە بۇنىڭكى ئىپادىلەش ئاجايىپ. مانا ئۇ دەۋرنىڭكى ئۆزىدە، مانا بۇ ھېلىقى بالاغەت، پاساھەت، بۇ بىر نەرسە بايان قىلىش ئەدەبىيات نېمىسىدە، ئەرەب دۇنياسىدا ئەڭ چېكىگە يەتكەن بىر دەۋر. مانا ئاجايىپ چېكىگە يەتكەن بىر دەۋر. چېكىگە يەتكەن دەۋر بولغان بولغاندىكى دەۋرنىڭكى ئۆزىدە مانا بىر ئادەم قانچىكى بىر نەرسىنى مۇشۇنداق ئىپادىلەپ، شېئىر ئوقۇپ، مۇشۇنداق قىلغان بولسا، شۇ ئارقىلىق بۇلارنى ئاشۇ ئەڭ يۇقىرى مەرتىۋىگە ئەچىقىدىغان ۋاقىت. مانا بۇ ئەڭ يۇقىرى دەرىجىگە بالاغەت، پاساھەت جەھەتتە، بايان قىلىش، ئەدەبىيات جەھەتتە، شېئىر ئوقۇش جەھەتتە ئەڭ يۇقىرى دەرىجىگە يەتكەن بىر دەۋر. شۇ دەۋردە بولغانلىقى ئۈچۈن شۇ قۇرئانى كەرىمنى مانا شۇنىڭ ئۈستىدىن غەلىبە قىلىش ئۈچۈن ئاللا شۇ قۇرئانى كەرىمنىڭكى ئىچىدىكى بالاغەت، پاساھەتكە مانا ھېچقانداق بىر نەرسە توغرا كەلمەيدىغانلىقىنىڭ ئۈستىدە مانا ئاشۇنداق قىلىپ نېمە قىلغان، چۈشۈرگەن. چۈشۈرگەندىن كېيىن شۇ چاغنىڭكى ئۆزىدىكى شېئىر، شۇ شائىر دەپ داڭلانغان ھەر كاتتا-كاتتا ئادەمنى ھەيران قىلىپ، يا شېئىر ئەمەس، يا بىر نەرسە ئەمەس، قانداق كىتابتۇ دەپ، مانا شۇ ئارقىلىق ئاندىن كېيىن نېمە قىلغان، ئۇنى ماتچۇ قىلغان. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئەرەب يېرىم ئارىلىدا ھەر مەۋسۇمدا بىر بولىدىغان بازار باركەن. شۇ بازارنىڭكى ئۆزىدە شائىرلارنىڭكى ئۆزى ئۆزىنىڭكى شېئىرىنى شۇ بازاردا ئوقۇپ، شۇ يەردىكى ئىنسانلار ئاندىن كېيىن ئۇ يەردە باھالاپ، شۇ ئارقىلىق ئۇنىڭ مۇكاپات بېرىپ، ئاشۇنداق قىلىدىغان بىر زامان بوپتىكەن. شۇ ئارقىلىق كۈن كەچۈرىدىغان ئاشۇنداق. شۇ ۋاقىتنىڭكى ئۆزىدە ئەڭ مەشھۇر بولغان يەتتە دانە شائىرنىڭكى شېئىرىسىنى تاللاپ، مانا ئۇنى ئالتۇن بىلەنمۇ ئاشۇنداق يېزىپ مەككىگە، كەبىگە ئېسىپتىكەن. مانا بۇنى تارىختا سەبئى مۇئەللەقات دەپ ئاتىلىدۇ. سەبئى مۇئەللەقات دېگەن، يەنى كەبىنىڭكى ئۆزىگە ئېسىلغان يەتتە، مانا شېئىرنىڭكى، يەنى شائىرنىڭكى شېئىرىسى دەپ نام ئالغان. بۇ زامانىمىزدىمۇ، ھازىرمۇ بۇ شېئىر كىتابنىڭكى ئۆزىنى مانا ئالاھىدە دەرس قىلىپ ئوقۇيدۇ. ئەمدى بۇنى ئوقۇشتىكى سەۋەب، قۇرئانى كەرىم شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە، شۇ چاغنىڭكى ئۆزىدىكى ئىنسانلارنىڭكى شۇ ئەدەبىيات شەكلىنىڭكى ئاشۇ تەلەپپۇزى بىلەن ئاشۇنداق چۈشكەن بولغاندىكىن، شۇ دەۋرنىڭكى شېئىرىنى، ئەدەبىياتىنى، گەپ سۆزىنى ۋە ئۇنىڭكى ئىپادىلەشتىن ئىبارەت بولغان مانا ئاش ماھارىتىنى ئۆگىنىش كېرەك. ئاندىن كېيىن قۇرئانى كەرىمنى توغرا بىر شەكىلدە چۈشىنەلەيدۇ ھەم بىلەلەيدۇ. مانا شۇ دەۋرنىڭ ئۆزىدە، ئاندا بولغاندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئىنسانلار ئايەردە بىر-بىرسىگە دېيىشىپ، ئاشۇنداق ئىككىسى، بىر-بىرسىگە دېيىشىپ، ئۇ بىر نېمە دەيدۇ، ئاجايىپ گەپنى قاپىيىگە كەلتۈرۈپ، مۇشۇنداق دەپ، ئاشۇنداق دېگەندىكى شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، «ئىننە مىنەل بايانى لەسىھرە» دەپ، مۇشۇ گەپنىچۇ دېگەن. بۇ يەردە بۇ گەپنىكى، دېيىشنىكى، بۇ يەردە مەزمۇنى، بۇ يەردە نېمە بولسا، مانا بۇ يەردە گەپنىڭكى مەزمۇنى ئىككى خىل. بىرسى بايان قىلىشنىڭكى ئۆزىنى تەنقىدلەش. يەنى بۇ توغرا ئەمەس، دەپ، مانا مۇشۇنى نېمە قىلىش، ئۇنى ئىپادىلەش. يەنە بىرسى بايان قىلىشنىڭكى ئۆزىنى، يەنى بايان قىلىپ مۇشۇنداق قىلىشنىڭكى ئۆزىنى، بۇ ئوبدان ئىش دېگەنلىكنى نېمە قىلىدۇ؟ ئىپادىلەيدۇ دەيدۇ. شۇڭا كۆپ سانلىق ئالىملار، «ئىننە مىنەل بايانى لەسىھرەن» دېگەن گەپنىڭكى ئۆزى، مانا بايان قىلىش ئارقىلىق مۇشۇنداق ئىپادىلەيدىغان نەرسىنىڭ ئىچىدىمۇ يەنە بەزى بىر بايانلار باركى، ئۇ سېھىرگە ئوخشايدۇ. سېھىرگە ئوخشايدۇ، ئاجايىپ ئادەمنىڭ قەلبىنى مايىل قىلىۋاتىدىغان، قەلبىنىڭكى ئۆزىنى ئۇ ئادەمگە ھەيران قالدۇرۇپ، پىكرىنى ئۆزگەرتىپ، شۇ ئارقىلىق ئادەمنى ئۆزى كۆڭلى مايىل قىلىپ، مانا ئاشۇ قاتاردا ئاندىن كېيىن جاننى بېرىدىغان، شۇ ئادەمنىڭ ئەتراپىغا ئۇيۇشۇپ، شۇ ئارقىلىق ئاندىن كېيىن ئۆزىنىڭكى قانداق ئىكەن ئىپادىگە ھالەتكە ئەكىۋاتىدۇ. ئەكىۋاتقاندىكى شېئىرنىڭكى مۇشۇنداق كۈچى بار دەپ نېمە قىلىدۇ؟ بۇنىڭدا قارايدۇ. لېكىن بۇ كۆپ سانلىق ئالىملارنىڭكى، مانا ئۆزى بۇ يەردە ھېلىقى بۇنى مەدھىيەلەش ئەمەس، بۇنى تەنقىد قىلىش. يەنى سېھىرگە ئوخشاش بايان مۇشۇنداق بار، سېھىر قانداقكى، مانا ئاقنى قارا، قارىنى ئاق قىلىدىغان، مانا بۇ ھەقنى باتىل، باتىلنىڭ ئۆزىنى ھەق كۆرسىتىدىغان مۇشۇنداق ئىش بولغاندىن كېيىن، مانا مۇشۇنداق بىر نەرسە بار. بۇنىڭكى ئىچىدىن بەزى بايانلار مۇشۇنداق. ئانداق بولغاندىكىن بۇنىڭغا نېمە قىلىڭلار؟ بۇنىڭغىچۇ دىققەت قىلىڭلار دېگەن نېمە بولىدۇ؟ ئۇنى مانا گەپچۇ بولىدۇ دەپ نېمە قىلىدۇ؟ بۇنىڭغا قارايدۇ ئەمدى. يەنە بەزىلەر ھېلىقى بايان قىلىشنىڭكى ئۆزىنى، مانا بۇ ھېلىقى، ئاشۇنداق ھېلىقى بايان قىلىش ئارقىلىق، مانا بۇ گەپنىڭكى ئۆزىنى سېھىرگە ئوخشاش كۈچكە ئىگە بولغان بولغاندىكىن، ئانداق بولغاندىكىن سىلەر بايان قىلىشتا بىز ئالاھىدە دىققەت قىلىڭلار. مانا بايان قىلىشتىن ئىبارەت بولغان، مانا بۇ ئىشنىچۇ قىلىڭلار، گېپىڭلارنى ئوبدان نېمە قىلىڭلار، رۇسلاڭلار، لەپزىنى ئوبدانچۇ، ئوبدان لەپزىنى ئىشلىتىڭلار. ئانداق بولغاندىكىن بۇ سېھىر كۈچىگە ئوخشاش ئاشۇنداق ئىش بولغاندىكىن گەپنىمۇچۇ ئاشۇنداقچۇ قىلىڭلار دېگەن نېمە بولىدۇ؟ ئۇ چاغنىڭكى ئۆزىدە مانا گەپچۇ بولىدۇ دەپ مۇنداقچۇ قارايدۇ. لېكىن بۇ يەردە بۇ ئۇنداق بولسىمۇ، مەدھىيە جەھەتتە بولسىمۇ، لېكىن بۇ زەم دەيدۇ. يەنى دېمەك، بۇ باياننىڭ ئىچىدىكى ھەممە بايانلار ھەممىسى بۇنداق ئەمەس. بۇنى بىلىش كېرەك. بۇ يەردە مىن دېگەن بايان، يەنى تەبئىز ئىچى بولىدۇ. بەزى بايانلار سېھىرگە ئوخشايدۇ دېگەن گەپ. دېگەن گەپ بولىدۇ. ئۇبەي ئىبن كەئب رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى، دېدى ئۇبەي، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، جەزمەن شېئىرنىڭكى قاتارىدىندۇر، شېئىرنىڭكى بەزى شېئىرىدىن، شېئىرنىڭ ئىچىدىن باردۇر، نېمە بار؟ ھېكمەت بولغىنىچۇ بار دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالام شېئىرنىڭكى ئىچىدە ھېكمەت بولغىنى بار. شېئىرنىڭكى ھەممىسى نېمە ئەمەس، ئۇ مەزمۇمچۇ ئەمەس. يەنى ئوقۇلغان شېئىرنىڭكى ھەممىسى ناچارچۇ ئەمەس. مانا ئۇ شېئىرنىڭكى ئىچىدىن مانا ئىنسانلارغا مەنپەئەت قىلىدىغان ئىلمى ھېكمەت، يەنى ئىلىم ھېكمەتچۇ بار. يەنى ئىلىم ھېكمەت، يەنى ھېكمەت، يەنى ئۇ ئادەملەرنىڭ ئۆزىنى خاتا ئىشتىن توسۇپ، مانا ياخشى ئىشقا ئۈندەيدىغان تەجرىبە ئاساسى ئارقىلىق بۇ ئادەم مانا توغرىنى بىلالايدىغان مۇشۇنداق بىر نەرسىلەرچۇ بار دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا مۇشۇنداقچۇ دېگەن. ئانداق بولغاندىن كېيىن، شېئىر دېگەن ناچار، ئانداق، مۇنداق، مانا بۇرۇن شېئىر ئوقۇش باشلاپ كەبىگە ئېسىپ، ئاشۇنداق قىلغاندىكى شېئىرنىڭ ھەممىسى ئەنە بۇ يەردە ھېلىقى شەھۋەتنى، بولۇپمۇ جاھىلىيەت دەۋرىدىكى ئېيتىلغان ھېلىقى ئوقۇلغان شېئىرنىڭكى ئاساسى ئاجايىپ رەسۋا ئەمدى. ئەر ئايال ئوتتۇرىسىدا بىرسىگە ئاشىق بولۇپ، يەنە بىرسى بىر نەرسە بولۇپ، مانا ئاشۇ ئۇششاق ئىشنى ناھايىتى كۆككە كۆتۈرۈپ، مانا مۇشۇنداق قىلىدىغان شېئىردىن ئىبارەت. ئۇنىڭدىن باشقا، ئۆزىنىڭكى مۇشۇ ئاتا-بابىلىرىنى داڭلاپ، ئۇرۇشلارنى بىر-بىرسى داڭلاپ، ئۆزىنى ناھايىتى چوڭ كۆرسىتىپ، ناھايىتى كاتتا ئادەم، ئۇلۇغ ئادەم، ھەتتا ئىلاھ دەرىجىگە ئاپىرىۋېتىپ، ئاشۇنداق قالغان ئادەم ناھايىتى پەس كۆرسىتىپ، شۇ ئارقىلىق ئۇنى خارلاپ، ئىككىنچى سىنىپ، ئۈچىنچى سىنىپقا ئەكىپ، ھېچقانداق بىر نەرسە كار كەلمەيدىغان ئەكىۋاتىدىغان ئاشۇنداق بىر نېمىلەر بارتى، شېئىر بارتى. مانا جاھىلىيەت دەۋرىدىكى ئوقۇلغان شېئىر، كۇپۇر دەۋرىدىكى ئوقۇلغان شېئىرنىڭكى ئاساسى مۇشۇنداق ئوقۇلىدۇ ئەمدى. ئوقۇلغاندىكى بۇنىڭ قاتارىدا ئاندىكى شېئىر دېگەن بولمايدىغان نەرسە ئىكەن، دەپ ئاشۇنداق بىر چۈشەنچىچۇ بارتى. شۇنداق بولغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دېدى؟ شېئىرنىڭ ھەممىسى ئۇنداق ئەمەس. شېئىرنىڭكى ئىچىدىن مانا مۇئمىن مۇسۇلمانلارغا مەنپەئەت قىلىدىغان ئىلىم ھېكمەتتىن، يەنى ھېكمەتتىن ئىبارەت بولغان بىر نېمە بار، ئۇنىڭدا ئىلىمچۇ بار، دەپ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا مۇشۇنداقچۇ دېگەنتى دەيدۇ ئەمدى. ئەمدى شېئىرنىڭكى ئىچىدىن ھېكمەت بار. يەنى ھېكمەت دېگەن نېمە؟ يەنى مۇئمىن مۇسۇلمانلارنىڭكى ئۆزىگە مەنپەئەت قىلىدىغان، جاھىللىقنى ۋە بىلىمسىزلىكنى، بىر نەرسە بىلمەيدىغان، مانا ئاشۇنداق بىر نەرسىچۇ بار دېگەن گەپ بولدى. ھېكمەت دېگەن شۇ. ھېكمەتنىڭكى ئەسلى لۇغەت مەنىسى، يەنى نېمە ئۇ؟ توسۇش. مانا ئەھكەمە يۇھكىمۇ ئىھكام دەيدۇ، مۇستەھكەم دەيمىز يا بىز ئۇيغۇر تىلىدا. شۇ مۇستەھكەم دېگەن گەپ ئەرەبچە تىلدىن مانا ئۇيغۇر تىلىغا كىرگەن بىر تىل. يەنى بۇ ئىشنى ناھايىتى مۇستەھكەم قىپتۇ، ئوبدان قىپتۇ، ياخشى قىپتۇ. يەنى مۇستەھكەم قىلىڭلار، پۇختا بولسۇن دەيمىزغۇ. شۇ مەنىنى بىلدۈرىدىغان ئەسلى ھەكەمنىڭ مەنىسى شۇ. بۇ نېمە ئۈچۈن ئۇنى بۇ ھېكمەت دەيدۇ دېسە، چۈنكى ئانىڭكى، يەنى ئىلىمنىڭكى ئۆزى ئىنسانلارنى توسۇپ، مانا خاتا ئىشتىن، مانا، ئىشلار خاتا، ھارام ئىشلاردىن توسۇپ، ئىنسانغا مەنپەئەتلىك بولغان نەرسىنى ئۇ نېمە قىلىدۇ؟ شۇ ئارقىلىق ئۇ ئادەم ئانى شۇ ئۆگىتىدۇ. ئۇ نەرسە ئۆگەتكەندىكى شۇ ئېتىبار بىلەن ئۇنى نېمە دەپ ئاتالىدۇ؟ ئۇنى ھېكمەت دەپ نېمە قىلىدىغان گەپ، ئاتىلىدىغان گەپ ئەمدى. مانا ئىبن مەسئۇد رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئىبن مەسئۇد. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ھەلەكەل مۇتەنەتتىئۇن دېدى، دەيدۇ. يەنى ھالاك بولۇپ كەتتى چېكىدىن ئاشقانلار دەپ، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ گەپنىڭكى ئۆزىنى مانا ئۈچ قاتار نېمە دېگەنتى، دېگەنتى دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ ما گەپنىڭكى ئۆزى، مانا بۇ بايان ۋە شېئىرنىڭكى بابىدا ئەكەلگەن بولغاندىكىن، بۇ گەپنىڭكى ئۆزى نېمە دېگەن گەپ دېسە، چېكىدىن ئېشىپ كەتكەن. يەنى چېكىدىن ئېشىپ كەتكەن دېگەن، بىر نەرسە بايان قىلىپ بىلدۈرىمەن، چۈشەندۈرىمەن، ئۇقتۇرىمەن دېيىشتە، ئۇنىڭكى ئەينەن، ئۇنى ئەينەن ئاشۇنداق ئىپادىلەپ چۈشەندۈرۈپ قالماي، ئۇنى چېكىدىن ئېشىپ، يەنى چەكتىن ئاشۇرۇپ، ئۇنى سەپسەتە، يەنى مۇبالىغە قىلىپ، ئەمەلىيەتكە ئۇيغۇن بولمىغان ھالەتتە، مانا مۇشۇنداق قىلغان ئىشنىڭكى ئۆزى، كىشىلەرنىڭكى ئۆزى، بۇ نېمە قىلىدۇ؟ ئۇلار ھالاك بولۇپ كەتتى، ۋەيران بولۇپ كەتتى، ئۇلار ئېزىپ كەتتى، يوقالدى دېگەن نېمە بولىدۇ؟ بۇ گەپچۇ بولىدۇ. يەنى ئۆزىنىڭكى ئاغزىدىن چىققان گەپنى ھەددىدىن زىيادە مۇبالىغە قىلىپ، يوق نەرسىنىڭ ئۆزىنى بار، بار نەرسىنىڭ ئۆزىنى يوق قىلىپ، ئۆزىنىڭكى بولۇۋاتقان نەرسىنىڭ دەرىجىسىنى نەچچە ھەسسە كۆتۈرۈپ، ناھايىتى ئىنسان تەسەۋۋۇر قىلغۇسى كۆتۈرۈپ، مۇشۇنداق ئىپادىلەيدىغان نېمىلەر بار؟ يەنى شاپشاق، يەنى ئاشۇنداق ئىنسانلارچۇ بار. مانا بۇ ئېتىباردا بۇلار نېمە بولۇپ كەتتى؟ ھالاك بولۇپ كەتتى دەيدۇ. مەسىلەن، ھازىرقى دەۋرنىڭكى ئۆزىدە، مەسىلەن، ئېلان مەسىلىسى قارايلى. مۇشۇ رادىيو، تېلېۋىزور ۋە ئۇنىڭدىن باشقىلارنىڭكى مۇشۇ ئېلان بېرىۋاتقان نەرسىگە قارىساق، شۇ نەرسىنىڭكى ئۆزى ئەمەلىيەتتىكى ھېلىقى نەرسە ئۇنداق ئەمەس. ئۇنداقچۇ قىلمايدۇ. ئەمما ئۇلار چېكىدىن ئاشۇرۇپ، ئاشۇ يەنە گويا خىيالىدەك مۇشۇنداق نەرسە قىلىپ، خەقنى ئا نەرسىنىڭكى ئۆزىگە نېمە قىلىش، ئانى، ئا نەرسىگە جەلپ قىلىش. مانا بۇ چېكىدىن ئېشىپ كەتكەن مۇتەنەتتى. بۇ. ئەسلى نېتى دېگەن گەپنىڭكى ئۆزى، يەنى بىر نەرسىنىڭكى ئۆزىنى چېكىدىن، تېگىدىن تارتىپ، مانا مۇشۇنداق نېمە قىلغانلىقىنىڭكى ئۆزىنى نېتى دەيدۇ ئەمدى. نېتى دەپ ئاشتاقچۇ دەيدىغان گەپ. يەنى چېكىدىن ئېشىپ كېتىپ، يەنى بۇ ھېلىقى چېكىدىن ئېشىپ، ئەڭ ئۈستۈن مۇشۇ غۇبار شەكلىدە دەيدۇ. مانا ئاشۇ ئەڭ يۇقىرى دەرىجىگە كېلىپ، ئاشتاق قىلغانلىقىنىڭكى ئۆزىنى نېتى دەپ ئاشتاقچۇ ئاتايدۇ ئەمدى. ئانداق بولغاندىكىن بىر نەرسىنى ئىپادىلەپ ۋە ئۇ نەرسىنى ئۇقتۇرۇشتا ئەمەلىيەتكە ئۇيغۇن، مۇۋاپىق، ھەقنى ھەق، ناھەقنى ناھەق دېگەن دەرىجىنىڭكى ئىچىدىرەك مانا نېمە قىلىش كېرەك، ئۇنى ئىپادىلەشچۇ كېرەك. ۋاي مەن ناتىق، مەن شائىر، مەن ئەدەبىياتچى دەپ ئولتۇرۇپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ ئەمەلىيەتكە ئۇيغۇن بولمىغان نەرسىنى كۆتۈرۈپ، ئۇ چاغدا يوق نەرسىنى قوشۇپ، بار نەرسىنى ئېلىۋېتىش ئارقىلىق مانا ئاشۇنداق قىلىشتىكى ئۆزى بۇ نېمە ئۇ؟ ئۇ خاتا. ئۇچۇ بولمايدۇ دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ ئەمدى. ئەسلى نېيترالنىڭكى ئەسلىسى، يەنى چېكىدىن ئېشىپ كەتكەن دېگەن ئەسلى مۇشۇ ئىنساننىڭكى ئاغزىنىڭكى ئىچىدىكى مۇشۇ بىر ئەڭ ئىچىدە چىققان ئاڭ دەپ قىلىدىغان بىر يېرى باركەن، شۇ يەرنىڭكى ئۆزى نىتە، يەنى گەپ قىلسا ئاڭ دەپ ئاشۇ يەردىن چىققاننىڭ ئۆزى شۇنى دەيدىكەن. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئەبۇ ھۇرەيرە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئەسدەقۇ كەلىمەتىن قالەھا، قالەھا شائىر كەلىمەتۇ لەبىدىن، ئەلا كۇللۇ شەيئىن ما خەلەللاھى باتىلۇ، ما خەلەللاھۇ باتىلۇ دەپتۇ. ئەسدەقۇ كەلىمەتىن قالەھا شائىر. شائىر دېگەن سۆزنىڭكى ئەڭ راست سۆزى نېمە دېسە، پەيغەمبەر شۇنداق دەپتۇ. سۆزنىڭكى ئەڭ راست سۆزكى، مەن ئۇنى شائىر دېگەن. يەنى شائىر دېگەن ئەڭ راست سۆز، لەبىد دېگەن ئادەمنىڭ نېمىسىدۇر ئۇ؟ سۆزىدۇر. ئۇ لەبىد نېمە دېگەنتى؟ ئەلا كۇللۇ شەيئىن ما خەلەللاھە باتىلۇ. ياكى ما خەلەللاھۇ باتىلۇ. يا ما خەلەللاھى نېمە؟ باتىلۇ. ئاگاھ بولۇڭلار، مانا ھەر قانداق نەرسە، ھەر قانداق نەرسە ئاللادىن باشقا ئۇ باتىلدۇر. دەپ مۇشۇ گەپنىچۇ، مانا لەبىد دېگەن ئادەمنىڭكى ئۆزى نېمە قىپتىكەن، ئۇنىچۇ دەپتىكەن. مانا بۇ لەبىدنىڭكى ئۆزى ئاۋياتى دېگىنىمىزدەك سەپى مۇئەللەقات قاتارىدا بولغان بىر مۇئەللەق، يەنى كەبىگە ئېسىلغان بىر شېئىرنىڭكى نېمىسى ئۇ، بىر شائىرى. مانا بۇ ئادەمنىڭكى ئۆزى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى زامانىدا پەيغەمبەر ئەلەيھىسسالامغا مەن ئىمان ئېيتىپ، مانا شۇ ۋاقىتنىڭكى ئۆزىدە ھېچقانداق بىر شېئىرنى شۇندىن كېيىنچە ئوقۇماپتىكەن. شېئىرنى ئوقۇمايلا، پەقەت بىر دانە شېئىر ئوقۇپ، شۇ ۋاقىتتىكى ئۆزىدە شۇڭلا ئۆتۈپتىكەن. بۇ ئادەم ئاندىن كېيىن كۇفىدا ئۆتۈپ، شۇ كۇفىدا ۋاپات بولۇپ، ئاشۇنداق ئادەمكەن، بۇنىڭكى ئۆمرى ناھايىتى ئۇزۇن بولغان ئادەم دەيدۇ. ئەمر ئىبن شەرىت رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، بۇ ئادەم ئۆزىنىڭ ئاتىسىدىن رىۋايەت قىلىدۇ، دېدى ئاتىسى. مىنگەشكەن ئىدىم پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە، مەن مىنگىشىۋالغان ئىدىم بىر كۈنى دەيدۇ. ئۇلاق مىنگەنتى، كەينىگە مىنگىشىۋالغان ئىدىم دەيدۇ. دېگەندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، ھەل مەئەكە مىن شېئرى ئۇمەييەتىن ئەبى سالت شەيئۇن دەپتۇ. يا سەن بىلەن ئۇمەييە ئىبنى ئەبى سەلت دېگەن ئادەمنىڭكى شېئىرىدىن مېنى بىرەر بىر نەرسىچۇ بارمۇ دەپ، مېنى مۇشۇنداق نېمە قىلغانتى، سورىغانتى دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ ئادەمنىڭكى ئۆزى ھېلىقى، بۇ مانا شۇ سەبىي مۇئەللەقاتنىڭكى شېئىرنىڭكى بىر نېمىسى، شائىرى. مانا بۇ ئادەمنىڭكى ئۆزى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ئۆزى، مانا بۇ پەيغەمبەر بولۇشتىن بۇرۇن شېئىر ئوقۇپ، ئاشۇنداق ئۆتۈپتىكەن. مانا ئىسلامدىن بۇرۇن بۇ ئادەم راھىب بولۇپ، ھەقىقىي، مانا بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى مۇشۇنداق بىر پەيغەمبەر مانا كېلىدۇ دەپ، ئۇنىڭكى رەسمىي مانا ۋەدە قىلغان پەيغەمبەر ئۇزاق قالماي كېلىدۇ دەپ، ئاشۇ شېئىر ئوقۇپ، ئاشۇنداق داڭلاپ تۇرغان بىر ئادەم ئىكەن. بۇ ئادەمنىڭكى ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى پەيغەمبەر بولغاندىن كېيىن قاراپ باقسا، ۋاي چىقىپتۇ دېگەندىن كېيىن، نەدە چىقىپتۇ دېسە، شۇ قۇرەيشتىن ئاشۇنداق مۇھەممەد دەپ بىر ئادەم پەيغەمبەر بوپتۇ دېگەندىن كېيىن، بۇ ئادەم شۇ ئۇنىمايدىكەن. نېمىشقا دېگەندە، مەن ئۇ يەردىن چىقار دەپ ئۇنى ئويلىمىغانتى. مېنىڭ قەبىلەم بولغان سەقىپ قەبىلىسىدىن مەن مۇشۇ يەردىن چىقىپ قالامدىكىن دەپ نېمە قىلغان، مەن ئويلىغانتىم دەپ، شۇ بۇ ھەسەت قىلىپ، بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ئىمان ئېيتقىلىچۇ ئۇنىمايدىكەن ئەمدى. شۇ ئۇزاق قالماي بۇ ئۆلۈپ كېتىدۇ ئەمدى. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى بۇ ئادەمنىڭ شېئىرىسىنى ئوقۇپ، بارمۇ دەپ مۇنداق تەلەپ قىلىشى. چۈنكى ئۇ دەۋرنىڭ كۆزىدە ئاشۇ پەيغەمبەر چىقماقچى بولغان پەيغەمبەر ناھايىتى داڭلاپ، مانا ئانداق پەيغەمبەر، مانداق پەيغەمبەر بولىدۇ دەپ، مانا ئاشۇنداق ئېيتقاندىكى شۇ ئېتىباردا پەيغەمبەر ئەلەيھىسسالام، مانا شېئىر بارمۇ دەپ ئاشۇنداقچۇ دەپتىكەن. دېگەندىن كېيىن دېدى دەيدۇ ئاتام. ھە، دېدىم مەن دەيدۇ. ھە، بار دېسەم، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئۇنداق بولسا، ھە، ھى، ھە، ئوقۇ. ھە، ئۇ نېمە قىل، ئەمىسە كەلتۈر. يەنى، ھى، ئوقۇ. ھە، بىزنىڭكى ئۇيغۇردىمۇ دەيدۇ، ھە. ھە، بارمىسە، ھە دەيدىغۇ، يەنى، ھە. ئاندىن كېيىن شېئىر ئوقۇدۇم مەن دەيدۇ. شۇ ھېلىقى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا بىر بەيتنى ئوقۇپ بەردىم دەيدۇ. ئوقۇپ بەرسەم پەيغەمبەر ئەلەيھىسسالام يەنە ھە دېدى دەيدۇ. يەنە ئوقۇ دەيدۇ. ئاندىن كېيىن ئوقۇدۇم، يەنە بىر بەيتنى ئوقۇسام، يەنە دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، يەنە ھە، يەنە ئوقۇ دېدى. ھەتتاكى شېئىر ئوقۇپ بەردىم پەيغەمبەر ئەلەيھىسسالام، 100 بەيتنىچۇ ئوقۇپ بەرگەنتى دېدى، دەيدۇ. يەنى دېمەك، مانا مۇشۇ ھەدىسكە ئاساسەن، بۇ ھەدىسنى ئىمام مۇسلىم رىۋايەت قىلدى. مۇشۇ ھەدىسكە ئاساسەن، مانا يۇقىرىقى ھەدىسلەرگە ئاساسەن، شېئىرنىڭكى ھەممىسى نېمە ئەمەس؟ خاتاچۇ ئەمەس. مانا تۆۋەندىمۇ كېلىدۇ. شېئىرنىڭكى ياخشىسىمۇ بولىدۇ، ئەسكىسىمۇچۇ بولىدۇ. مانا ياخشى ۋە يامان ئاشۇنداق شېئىرلارچۇ بولىدۇ. يامان شېئىرنىڭكى ئۆزى بىزنىڭكى مانا ئېتىقادىمىز، بىزنىڭكى مانا مۇسۇلمانلىقىمىز، بىزنىڭكى ئۇيغۇر مىللىتىگە مانا زىت كېلىدىغان، مانا مۇشۇنىڭغا ئائىت بولغان مۇشۇنداق شېئىرنىڭكى ئۆزى بىزگە نىسبەتەن نېمە ئەمەس، ئۇ توغرىچۇ ئەمەس. مەسىلەن، بىزنى تىللايدىغان، ھاقارەتلەيدىغان، شەھۋەت، ئانى سۆيدۈم، مانىغا پىشتىم، ئانداقكەن، مانداقكەن دەپ، مانا مۇھەببەتتىن ئېشىپ كەتكەن ئاشۇنداق مانا تەرغىب قىلىش ئارقىلىق ئىنسانلارنى بۇزۇپ ئەر-ئايال ئوتتۇرىسىدىكى، مانا بۇنداق بىر شېئىرنى ئوقۇشنىڭ ئۆزىچۇ دۇرۇس ئەمەس. ئەمما ئۇنىڭدىن باشقا، مانا تۆۋەندە كېلىدۇ. ئىسلام دىنىمىزنى كۈيلەيدىغان، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى كۈيلەيدىغان، مۇسۇلمانلارنى كۈيلەيدىغان، بىزنىڭكى تارىختا بۇيان ئۆتكەن، مانا ياخشى ئەخلاق ۋە ياخشى ئىش ئىزلىرىمىزنى، بوۋىلىرىمىزنىڭكى ئىش ئىزلىرىنى كۈيلەپ ئېيتىدىغان ناخشىنىڭكى ئۆزى، بۇ نېمە ئۇ؟ شېئىرنىڭكى ئۆزى بۇ ياخشى ئەمدى. جۇندۇب رازىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. شۇنىڭدەك جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بېرىتتى بەزى مەشاھىدلاردا. يەنى بەزى ھازىر بولىدىغان ئاشۇ جىھاد، غازات ئورۇنلىرىدا پەيغەمبەر ئەلەيھىسسالامچۇ ئىدى. ۋە جەزمەن مانا قانىپ كەتكەن ئىدى، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ بارمىقىچۇ قاناپ كەتكەن ئىدى، ئۇھۇد ئۇرۇشىدا. دېگەندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام شېئىر ئوقۇپتۇ. نېمە دەپ دېسە، ھەل ئەنتى ئىللا ئىسبەئۇن دەمىتى ۋە فى سەبىلىللاھى ما لەقىتى دەپتۇ. ئەمەس سىز، يەنى ئىسبەئ دېگەن گەپنىڭ ئۆزى تەنىس مەنىۋىنىڭ قاتارىدا، شۇڭا ھەل ئەنتى دەپ زىر ئوقۇيدىغان گەپ. ئانداق بولغاندىكىن، ئەمەسسەن، ئەي بارماق، پەقەت قان قىلىنغان، يەنى، قان بولغان نېمە ئۇ؟ بارماقسەن. باشقا نەرسە يوق. ۋە فى سەبىلىللاھى ما لەقىتە. سەن تېخى ئاللانىڭ يولىدا تېخى سەن نېمە قىلمىدىڭ؟ رەسمىي ئۇچقاشمىدىڭ. يەنى ئاللا يولىدا رەسمىي جىھادقا تېخى مېڭىپ باقمىدىڭ. تېخى مېڭىپ باقماي تۇرۇپ، تېخى باشلاماي تۇرۇپ، بارمىقىڭ نېمە بولۇپ كەتتى؟ قان بولۇپ كەتتى، دەپ مۇشۇنداقچۇ دەيدۇ. ياكى بولمايدۇ. ما لەقىتەنىڭ ئۆزىنى نەپى قىلماي، ئىسىم مەۋسۇل قىلساق، ئاللانىڭ يولىدا باردۇر تېخى، ئانداق بىر نېمەسى بار، تېخى ئۇچقۇسىسەن. تېخى بۇ نەرسىغۇ ئانداق قاناپ كېتىپتۇ. بۇنىڭدىن كېيىن نېمە بولىدۇ؟ ئاللانىڭ يولىدا تېخى جىھاد ئۇرۇش بولغاندىن كېيىن، ئۇ چاغدا ئۆزى بارماق ئېزىلىپ كېتىدۇ، كېسىلىپ كېتىدۇ، يوقاپ كېتىدۇ. تېخى ئۇنىڭدىن باشقا پۈتۈن بەدەننىڭ ھەممىسى ئۆلۈپ كېتىدۇ. مانا مۇشۇنداقچۇ ئىش بار. سەن نېمە قىل؟ بۇنى سەبرى قىل دېمەكچى ئەمدى. مۇشۇنداق نېمە ئوقۇغان پەيغەمبەر ئەلەيھىسسالام؟ مانا شېئىرچۇ ئوقۇغانتى دەيدۇ ئەمدى. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق شېئىر ئوقۇغاندىكىن، مانا توغرا بىر شەكىلنىڭكى ئۆزىدە شېئىر ئوقۇساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە ئىكەن ئۇ؟ دۇرۇسكەن، ئۇ بىر سۈننەتكەن. مانا شائىر بولۇش كېرەككەن ئەمدى. باراء رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى باراء. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم قۇرەيز كۈنى. مانا قۇرەيز كۈنى، يەنى يەھۇدىينى پالايدىغان، بەنى قۇرەيز بولغان يەھۇدىيلارنى مانا ئاشۇ ھېلىقى سۈرگۈن قىلىدىغان كۈننىڭكى ئۆزىدە ھەسسان سابىت رەزىياللاھۇ تائالا ئەنھۇ شۇنداق دەپتۇ. ئۇھجۇل مۇشرىكىن، فەئىننە جىبرىئىل مەئەك. سەن تەنقىدلە مۇشرىكلارنى، چۈنكى جىبرىئىل سەن بىلەندۇر، دەپ مۇشۇنداق نېمە قىلغانتى، دېگەنتى، دەيدۇ. ئەمدى ھاجا يەھجۇ، ھەجۋەن، ھەجائەن دەپ نېمە قىلىدۇ، ئاتىلىدۇ. بۇ نېمە قىلدى؟ يەنە تەنقىدلىدى. يەنى شېئىر ئارقىلىق ئۇ ئادەمنىڭكى ئۆزى، مانا قارشى تەرەپتىكى ئادەمنى زەم، يەنى تىللاپ، مانا مۇشۇنداق قىلغان بولسا، ئۇنى ئەرەبچە تىلدا نېمە دەيدۇ، ئۇنى تەنقىدلەپ، مۇشۇنداق قىلغان بولسا، ئۇنى ھىجا دەيدۇ. ئانداق بولغاندىكىن ئۇھجۇ، ئۇدئۇغا ئوخشايدىغان ئەمر. ۋە بىرتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دەيتتى ھەسسان رەزىياللاھۇ تائالا ئەنھۇغا، ئەجىب ئەننى دەيتتى. ئەجىب ئەننى، ئاللاھۇممە ئەييىدھۇ بىرۇھىل قۇدۇس دەپ مۇشتاقچۇ دەيتتى. جاۋاب بەرگىن. ھەي ھەسسان، مەندىن جاۋاب بەر. يەنى ئۇرۇش مەيدانىنىڭ ئۆزىدە ئالدى بىلەن ئۇلار يەنە ئۇرۇشۇپ، رەسمىي قورال كۈچكە ئىشلىتىشتىن بۇرۇن، ئىككى تەرەپنىڭكى ئۆزى بىر-بىرسى داڭلىشىپ، ۋاي بىزنىڭكى دېگەن مانداق ئادەم، بىزنىڭ ئىلاھىمىز ئانداق ئادەم، بىز تارىختىن بۇيان مانداق ئادەم دەپ، ئالدى بىلەن بىر دېۋېتىپ، ئاندىن كېيىن ئۆزىنىڭكى ئاش قىلغان، ئۆزىنىڭكى ئىشلىرىنى رەسمىي دەپ كۆرسىتىپ، ئاندىن كېيىن دېيىش ئارقىلىق قارشى تەرەپكە قورقۇنچ سالىدىغان گەپ. بىز دېگەن تارىختا ئانداق ئادەم، مانداق ئۆتكەن ئادەم، بىزنىڭ قولىمىزدا ھازىر مانچىلىك ئادەم بار، مانچىلىك قورال بار، مانداق كۈچلەرگە ئادەم بار، ئاپىرىپ ئانداق قىلىۋاتىمىز، مانا مانداق قىلىپ يانچىۋاتىمىز، مانداق قىلىۋاتىمىز دېسە، بۇ گەپنى قارشىدىكى ئادەم ئاڭلىغاندىكى شۇنىڭ بىلەن روھى چۈشۈپ كېتىدىغان گەپ. ئالدى بىلەن بۇ ئىشنى قىلىۋېتىشىپ، ئاندىن كېيىن ئۇرۇشىدىغان گەپ. ھازىرقى دەۋردىكى ئۇرۇشمۇ شۇ. ئالدى بىلەن رەسمىي ئۇرۇشتىن بۇرۇن ھەر ئىككىلىسى ئاشۇنداق ھەر ئىككىلى تەرەپ، ئەسكەرنىڭكى ئاشۇ قانچە، نېمە بارلىقىنى، مانا ئەسكەرنىڭ بار ئىكەنلىكى، قورال كۈچىنىڭ قانداق ئىكەنلىكىنى ئاشۇ پاراتتىن ئۆتكۈزدى دەيدىغۇ، بىكار تۇرماي. ئاشۇ ھېلىقى يالۋاس، يەنى قەغەز يولۋاسنىڭ ئۆزى ئاشۇنداق قىلىدۇ. ئۆزى قوق. ئۇ ھېلىقى كىچىككىنە بىر ئەسكەرنى قويسا، پوپوزىغا قورال ھەممىنى ئەچىقىپ، كۆرسىتىپ، كۆردۈڭمۇ دېگەننىڭ ئۆزى، خەققە پوپوزا قورقۇتۇۋاتقان گەپ. بۇ ئاشۇنى كۆرسىتىدۇ ئەمدى. شۇڭا جىبرىئىل ئەلەيھىسسالام، نېمە، پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەسسان سابىت رەزىياللاھۇ تائالا ئەنھۇ شۇنداق دەيدىكەن. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە شائىردىن ئۈچ دانە شائىر باركەن. بىرسى ھەسسان سابىت، يەنە بىرسى كەئب ئىبنى مالىك، مانا، تۆۋەندە كېلىدۇ. ئەمدى سەن مەندىن سەن جاۋاب بەر. يەنى ھەسسان سابىت مېنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئەڭ ھېلىقى يېقىن شائىرلىرىنىڭكى بىرى. مانا مەندىن سەن ئۇ مۇشرىكلارغا نېمە قىلغىن؟ سەن جاۋاب بەرگىن شېئىر ئوقۇش ئارقىلىق، دەپ مۇشۇنداقچۇ دېگەنتى. شۇڭا دۇئا قىلىپ مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئى ئاللا، كۈچلەندۈرسىزە بۇ ھەسساننى روھۇل قۇدۇس بىلەن. مانا بۇ زاتنىڭكى ئۆزىنى، يەنى ھەسساننىڭكى ئۆزىنى قۇدۇسنىڭكى روھى بىلەن. يەنى قۇدۇس دېگەن مۇقەددەس. مۇقەددەس دېگەن كىم؟ ئاللا. يەنى ئاللا تائالانىڭكى روھ بىلەن. يەنى ئاللا تائالانىڭكى ئۇ كىشىگە بەرگەن جانلىق، يەنى جانلىق، يەنى ھوشيار، رەسمىي ھەرىكەت، روھ بىلەن سىلەر ئا ئادەمنىڭكى ئۆزىنى نېمە قىلسا، كۈچلەندۈرسىلا دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ. يا بولمايدۇ، روھۇل قۇدۇسنىڭكى ئۆزى، يەنى روھ بىلەنكى مۇقەددەس ئىدى. يەنى مۇقەددەس روھ. يەنى مۇقەددەس روھكى ئاشۇنداق، يەنى مۇقەددەس، ئۇلۇغ، پاكىز روھ بىلەن سىلەر ئۇنى نېمە قىلسىلا، مېنى كۈچلەندۈرسىلا، يەنى ئاللا سىلەر ئۇلۇغ ئىلھام بېرىپ، يەنى ھەسسانغا، يەنى مۇقەددەس روھكى ئۇ ئادەم جانلىنىپ، رەسمىي ئاشۇ كۈچ كىرىدىغان مۇشۇنداق نەرسە بىلەن نېمە قىلسىلا، ئۇ چاغ كۈچلەندۈرسىلا دېگەن گەپ بولىدۇ. دېگەن بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە، ئۇ چاغنىڭ ئۆزىدە مەۋسۇپنى سۈپەتكە ئىزاپ قىلغان قاتارىدا بولۇپ، ئۇ چاغدا ئەل قۇددۇس مۇقەددەس ئىسىم. بۇ يەنىكى مەسدەر بولسىمۇ، بۇ ئىسىم مەپئۇل مەنىسى بولۇپ، مۇقەددەس، يەنى ئەر روھۇل مۇقەددەسى دېگەن نېمىدە بولغان بولىدۇ؟ گەپچۇ بولغان بولىدۇ ئەمدى. يەنە بەزىلەر روھۇل قۇدۇسنىڭكى ئۆزىنى جىبرىئىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام دەيدۇ ئەمدى. يەنى روھۇل قۇدۇسنى كۆپىنچە ئىشلەتكەن ۋاقتىنىڭ ئۆزىدە بۇ كىم ئۇ؟ جىبرىئىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام دەپ نېمە قىلىمىز؟ ئۇنىڭغىچۇ چۈشىنىمىز. چۈنكى جىبرىئىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام نېمە ئۈچۈن روھۇل قۇدۇس دەيدۇ؟ يەنى مۇقەددەس روھ دەپ نېمە ئۈچۈن ئاتايدۇ دېسە، چۈنكى جىبرىئىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام شۇ پەيغەمبەرلەرگە، مەن پەيغەمبەرلەرنىڭكى ئۆزىگە ھايات ئېلىپ كېلىدىغان، پاكىزلىق ئېلىپ كېلىدىغان، مەن مۇشۇنداق نەرسە نېمە قىلىدۇ؟ ئېلىپ كېلىدۇ. ئۇ نېمە؟ ۋەھىي. ئانداق بولغاندىكىن شۇ ئېتىبار بىلەن جىبرىئىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام نېمە دەيدۇ ئۇنى؟ روھۇل قۇدۇس دەپچۇ ئاتىلىدۇ. يەنە ئائىشە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. دېدى ئۇ شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى. ئۇھجۇ قۇرەيشەن فەئىننەھۇ ئەشەددۇ ئەلەيھىم مىن رەشقىل نەبەل دەپتۇ. سىلەر تىللاڭلار، يەنى تەنقىد قىلىڭلار، ئەيىبلەڭلار دېگەن گەپ ئەمدى. ئەيىبلەڭلار قۇرەيش خەلقىنى. چۈنكى بۇ ئەيىبلاش مانا ئەڭ قاتتىقتۇر ئۇلارغا ئوق يانى نېمە قىلىپ، رەتلەپ ئاشتاق ئوق يانى تۈزەپ ئاتقاندىنمۇ، ئۇلارغا ئوق ئاتقاندىنمۇ، ئۇلارنى شېئىر ئوقۇش ئارقىلىق مانا ئىپادىلەپ بايان قىلىش ئارقىلىق ئۇلارنى مانا تەنقىدلەپ، ئۇنىڭكى ئۆزىنى مانا ئاشۇنداق كەمسىتىپ، ئاشۇنداق قىلساڭ بەك ئېغىر ئالىدۇ بۇلار. ئۇنى بىر ئىككىسىنى ئۆلتۈرۈۋاتساڭغۇ ئۇنچە قىلمايدۇ، ئوقيا ياكى قىلىچ ياكى قورال ئىشلىتىش ئارقىلىق ئۆلتۈرسەڭمۇ، ئۇمۇ ئانچە قىلمايدۇ، ئەمما شېئىر ئوقۇش ئارقىلىق ئۇنى رەسمىي ئەنە شائىر قائىدىسىگە چۈشۈرۈپ، ئاشۇنداق ئوقۇساڭ بايان قىلىپ، ئۇ چاغدا بۇ بەك ئېغىر قىلىپ، بەك ئۆتىدۇ بۇلارغا، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېگەنتى دەيدۇ. يەنى دېمەك، مانا ئىسلام دىنىمىزنىڭكى ئۆزى قانداقكى قورال كۈچ ئارقىلىق مانا جىھاد قىلىشتىن ئىبارەت بولغان بۇ نەرسە ئارقىلىق مانا قوغداش ھەم كاپىرلارنىڭ ئۆزىنى ئۇنى بىتچىت قىلىپ، ئۇنى قورقۇتۇپ، ئۇنى ۋەيران قىلىشتەك مانا ئاشۇنداق بولغان بولسا، مانا شېئىر ئوقۇش ئارقىلىق، مانا يېزىش، ئەدەبىي كۈچ، قەلەم كۈچى ئارقىلىق ئۇلارنى نېمە قىلىدىغان، مات قىلىدىغان، رەسۋا قىلىدىغان ۋە ئۇلارنى ئېزىدىغان، ئۇلارنى خارلايدىغان، مانا ئەدىپىنى بېرىدىغان ئىش شۇ، بۇنىڭ نامى شۇ بولىدۇ ئەمدى. بۇمۇ نېمە ئۇ؟ جىھاد. پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا قورالنى ئېتىش ئارقىلىق بۇنىڭدىنمۇ بەك ئېغىر ئۇلارغا دېگەندىن كېيىن، بۇ نېمە بولدى ئەمدى؟ ئۇ ياخشى ئىش دېگەن گەپ شۇ بولدى. شۇڭا دۇنيادا ھازىر ھەم قورال كۈچ ئىشلىتىش ئارقىلىق نېمە بولسىمۇ، يەنە بىرسى ئەدەبىيات، يېزىقچىلىق ئارقىلىق، دېيىش ئارقىلىق، مانا مۇشۇ كاپىرلارنى ئاجايىپ رەسۋا قىلىۋاتقان ئاشۇنداق نېمىلەرچۇ بار. مانا ئىشلارچۇ بار. بۇنىڭ چىدىيالمايدۇ، ئەمما ئۆمۈر بويى قورال ئىشلەتمىگەن ئادەم. مانا ئۇنى قانداق قىلىدۇ ھازىر؟ ھەر دەۋەتچىلەر بار، ھەر مۇبەللىغلار بار، شۇنى ھەر يەردە توسۇپ، ئۇنى تۇتۇپ سولاپ، ئاشۇنداقچۇ قىلىدۇ. بۇ نېمە ئۈچۈن؟ مانا ئاشۇنىڭكى ئەدەبىيات قۇۋۋىتىنىڭكى، يەنى سۆزلەش ۋە تەۋھىد ئىماننىڭكى سۆزلەش ئارقىلىق ئىپادىلىشى ناھايىتى كۈچلۈك بولغانلىقى ئۈچۈن. يەنە ئائىشەمدىن رىۋايەت قىلىندى، دېدى ئائىشەم. ئاڭلىدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن دەيدۇ. ھەسسان سابىت رەزىياللاھۇ تائالا ئەنھۇغا، جەزمەن روھۇل قۇدۇس. يەنى جىبرىئىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ھەمىشە بولىدۇ، ھەمىشە بولىدۇ. بۇ كۈچلەندۈرىدۇ سېنى، ھەي سابىت، يەنى ھەسسان. مادامىكى سەن نېمە قىلساڭ، مۇداپىئە قىلىپ قوغدىساڭ، ئاللا ۋە ئاللانىڭ رەسۇلىدىن، ئاللا، ئاللانىڭ رەسۇلىنى سەن مۇداپىئە قىلىپ قوغدىغان ۋاقتىڭ ئۆزىدە سېنى ئاللا نېمە قىلىدۇ؟ كۈچلەندۈرىدۇ. مانا روھۇل قۇدۇس سېنى نېمە قىلىدۇ؟ سېنىچۇ كۈچلەندۈرىدۇ، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېگەنتى، دەيدۇ. يەنى دېمەك، مۇشۇ ئەدەبىيات شەكلىدە يېزىقچىلىق، بولۇپمۇ ئىپادىلەش، تەبلىغ، مانا مۇشۇ قىلىش ئارقىلىق بىز كاپىرلارنى رەسۋا قىلىپ، ھەقىقەتنى ئاشكارا قىلساق، كاپىرنىڭكى كۇپۇر ئىكەنلىكىنىڭكى، ئۆزىنىڭ خاتا ئىكەنلىكىنى پۈتۈن جاھانغا ئۇقتۇرساق بولۇپ، ھازىر ئىمكانىيەت بار زاماندا. مانا مۇشۇ دىنىمىزغا ئۆچ، دىنىمىزغا قارشى، مۇشۇنداق ھەقىقەتكە قارشى، مانا بۇ باتىلنى ياقىلاپ كېتىپ بارغان ئادەملەرنىڭكى ئۆزىگە مۇشۇنداق قىلىش ئارقىلىق سۆزلەش، يېزىش، مۇشۇنداق شېئىر ئوقۇش ئارقىلىق قىلساق، بۇ ئەڭ نېمە ئۇ؟ كاتتا جىھاد بولىدۇ ئەمدى. بۇ كاتتىچۇ جىھاد بولىدۇ. ۋە دېدى ئائىشەم، ئاڭلىدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن دەيدۇ. ھەجاھۇم ھەسسان. مانا ئۇلارنى ھەسسان نېمە قىلدى؟ مانا تەنقىدلىدى، ئەيىبلىدى. ئەيىبلەپ ئاندىن كېيىن فەشەپا ۋەستەشپا. مانا شىپا، كۆڭلىمىزنى شىپا تاپقۇزدى. ئەمدى ھەسسان رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئۇلارنى ئەيىبلەپ، شېئىر ئوقۇپ، ئاشۇنداق قىلغاندىن كېيىن، شۇنىڭ بىلەن بىزنىڭكى كۆڭلىمىز نېمە بولدى ئەمدى؟ ئارام تاپتى، راھەتلەندى. ۋەستەشپا، ۋەستەشپا. يەنى ئۆزىمۇ نېمە قىلدى؟ راھەتچۇ تاپتى. دېدى، دەيدۇ. ئەمدى ئاۋۋالدىن كېيىن، مانا ئىسلام دىنىمىزنى قوغداپ، مۇھەممەد ئەلەيھىسسالامنى قوغداپ، مانا ئىسلام دىنىمىزنىڭ ھەقىقىتىنى مانا دېيىش ئارقىلىق، مانا يېيىشنىڭكى ئىبارەت بولغان مۇشۇ گەپنى مانا ياخشى تىل بىلەن، ئوبدان تىل بىلەن، مانا مۇشۇنداق ئىپادىلەش ئارقىلىق قىلساق، مېنىڭكى بۇنىڭكى مۇكاپاتى قانداق بولىدىكەن؟ مانا مۇشۇنداق بولۇپ، بىزگىمۇ يەنە روھۇل قۇدۇستىن ئىبارەت بولغان جىبرىئىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ياكى باشقا پەرىشتەنىڭكى ئۆزى بىز بىلەن ھەمراھ بولۇپ، بىزگە ياردەمچى بولىدىكەن. بۇ قىلىش ئارقىلىق پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە بولىدىكەن؟ رازى بولىدىكەن. ئۇ چاغنىڭ ئۆزىدە مەن ئوقۇدۇم، مەن بىلدىم دەپ شۇ تۇرماي، بىزمۇ ئۇيغۇر مىللىتى بولغاندىن كېيىن ئۇيغۇر مىللىتىنىڭكى ئەدەبىيات شەكلىدە، ئەدەبىيات تىلىنى ناھايىتى ئوبدان بىلىشىمىز كېرەك. ناتىق بولۇشنى بىلىشىمىز كېرەك. سۆزلەشنى بەك ئوبدانچۇ بىلىشىمىز كېرەك. شۇ ئارقىلىق بىزنىڭكى، مانا قورال كۈچى ئارقىلىق بىز جىھاد قىلمىساقمۇ، مانا قىلالمىساقمۇ، مانا تىل ئارقىلىق بۇ جىھاد قىلساق، مانا ئاللانىڭكى رەسۇلىغا مۇھەممەد ئەلەيھىسسالام نېمە بولىدىكەن؟ نېمە دېدى ھازىر؟ پەشەپا دېدى. مېنىڭ كۆڭلۈمنىڭكى ئۆزىنى شىپا تاپقۇزدى دېدى. ئۇنداق بولغاندىكىن بۇ نېمە ئۇ؟ ناھايىتى ياخشى ئىش. بولۇپمۇ بىزنىڭكى مۇشۇ دىندا ئوقۇۋاتقانلارنىڭكى كۆپىنچىسى مۇشۇ ئۆزىنىڭكى تىلىنىڭكى ئۆزىنى بىلمەي، شۇ ئارقىلىق گەپ قىلىشنى بىلمەي، ئىپادىلەش بىلمەيدىغان مۇشۇنداق كەمچىللىك بىر ئادەتچۇ بار ئەمدى. ھەممىسى ئۇنداق ئەمەس. يەنى جىقراق دەيلى، شۇنداقراق ئەمدى. يا گەپ قىلىشنى بىلمەيدۇ، يا نېمە دېيىشنى بىلمەيدۇ، يا يېزىقنى بىلمەيدۇ. ئەسلى مۇشۇنداق قىلىپ ئۆتۈپ كېتىپ قالغان گەپ. بىز بۇ دىننى نېمە ئۈچۈن ئوقۇيمىز؟ نېمە ئۈچۈن قۇرئان، ھەدىسنى نېمە ئۈچۈن ئوقۇيمىز؟ ئۆزىمىز چۈشىنىپ، ئۆزىمىز قىلىمىز دەپ ئوقۇيمىزمۇ؟ توغرا، شۇنداق قىلىمىز، ئوقۇيمىز. ئەمما بىزنى كۈتكەن ئاتا-ئانىمىز ۋە ئۇ يەردىكى خەلقىمىز ئەسلى ئۇنداق دەپچۇ كۈتكەنچۇ ئەمەستى. بەرا رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، دېدى ئۇ بەرا. بىرتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم يۆتكەيتتى توپىنى خەندەك كۈنى. خەندەك دېگەن، خەندەكنىڭكى ئۇ كۈنى دېگەن گەپ، مانا ھىجرەتنىڭكى 4- ياكى 5-يىلنىڭكى ئۆزىدە بولغان گەپ. خەندەك دېگەن گەپ، بۇ شەھەرنىڭكى ئەتراپىنى شۇ كولاپ، چوڭقۇر كولىغاننىڭكى ئۆزى نېمە دەيدۇ؟ خەندەك دەيدۇ. ئاكوپ دەيمىزغۇ بىز، يەنە نەچچە گەپ ئەمدى. شۇ چاغنىڭ ئۆزىدە، ئاشۇ چاغنىڭ ئۆزىدە ئۇرۇش بولغان. ئۇ ئۇرۇش بولۇشتىكى سەۋەبى نەچچە قاتار دېيىلدى، ئەنە، مەن دېيىلدىغۇ دەيمەن. شۇ چاغنىڭ ئۆزىدە مەككە مۇشرىكلىرى، ئۇنىڭدىن باشقا ئەتراپىدىكى، مەدىنەنىڭ ئەتراپىدىكى يەھۇدىيلار ھەممىسى تىل بىرىكتۈرۈپ، شۇ ئارقىلىق ئىتتىپاق تۈزەپ، بۇلار ھەممىسى بىر ئۈلگىچىلەر، ئاشۇ مەدىنەدىكى ئاشۇ مۇسۇلمانلارنى ھەممىنى بېسىپ، ۋەيران قىلىپ، قۇل قىلىپ، يوق قىلىۋاتىمىز دەپ، ئەسكەرلەر ئىتتىپاق نېمە قىلىپ، ئاشۇنداق بىر ئەھزاب شەكلىدە ئاشۇنداق شۇ كەلگەن. كەلگەن ۋاقتىمىزدا شۇ ۋاقىتتا قانداق قىلىش ھەققىدە ھەممىسى مەسلىھەت بولۇپ، ئۇ چاغدا ئادەم ئاز، قورال يوق، ئەمدى ئانداق بولغاندىن كېيىن بۇنى قانداق مۇداپىئە قىلامىز دېگەندىن كېيىن ھەسسان نېمىنى، سەلمان پارسى رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى مانا ئاشۇ تەۋسىيەسى بىلەن شۇنى ئاكوپ كولايلى، يەنى خەندەك كولايلى. مۇشۇنداق قىلىش ئارقىلىق خەندەك كولاپ، ئاندىن چوڭقۇر كولىساق، مانا ئۇ كاپىرلارنىڭ ئۆزى تۆپىگە مۇنداق بىر نەرسە قىلىپ قويىمىز. ئۇ يەر كەلگەن ۋاقىتتا ئاينى ئىچىگە بىراقلا چۈشىدۇ، يا سۇ توشقۇزىمىز، يا نېمە قىلىمىز. ئاندىن كېيىن بۇ شەھەرگە كىرەلمەيدۇ دېگەن مەسلىھەتنى بەرگەن. شۇڭا پەيغەمبەر بۇنى قوبۇل قىلىپ، ئاشۇ ئىشنى چوققان. بۇ نېمە دەيدۇ ئۇنى؟ ئۇرۇشنىڭكى ئۆزىنى خەندەك ياكى ئەھزاب ئۇرۇشى دەيدۇ. مانا پەيغەمبەر شۇ جاي خەندەك كولايمەن دەپ، ئاشۇ بىر قانچە نامازدىكى ۋاقتى شۇ ئۆتۈپ كەتكەن. مانا ھەتتاكى توپقا دېدى پەيغەمبەر ئۆزىنىڭكى مۇبارەك قورسىقىنى نېمە قىلىپ كەتكەن، توپىمۇچۇ قىلىۋاتقان. ئاشۇ خەندەك كولايمەن دەپ. دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام. نېمە دېدى شۇ ۋاقىت ئۆزىدە؟ ۋاللاھى لەۋلاللاھۇ مەھتەدەينا ۋەلا تەسەددەقنا ۋەلا سەللەينا. فەئەنزىلەن سەكىنەتە ئەلەينا ۋە سەببىتىل ئەقدامە ئىللا قەينا. ئىننەل ئۇلا قەد بەغەۋ، قەد بەغەۋ ئەلەينا، ئىن ئەرادۇ فىتنەتەن ئەبەينا. دەيدۇ ئەمدى. پەيغەمبەر مۇشۇ شېئىرنى ئوقۇپتۇ. قەسەم ئاللاغىكى، ئەگەر ئاللا بولمىغان بولسىدى، بىز ھىدايەتچۇ تاپالمايتتۇق. مانا ئاللا تائالا بىزنى ھىدايەت قىلمىغان بولسا، توغرا قاۋۇ، خاتا قاۋۇ، ھالال قاۋۇ، ھارام قاۋۇ، ماۋۇ، ئوبدىنى ماۋۇ، ناچىرى قاۋۇ، خاتاسى قاۋۇ، ئۇنىڭ ئۈچۈن نېمە قىلالمايتتۇق؟ بىلالمايتتۇق. ئاللا بىزگە مانا رەھمەت قىلىپ، ھىدايەت قىلىپ، مانا مۇشۇ نەرسىنى بىزگە نېمە قىلدى؟ ئۇقتۇردى. ۋە يەنە بىز نېمە قىلالمايتتۇق ئاندىن كېيىن؟ ۋەلا تەسەددەقنا. ۋە بىز سەدىقىمۇچۇ بېرەلمەيتتۇق. ۋە يەنىچۇ نامازمۇچۇ ئوقۇيالمايتتۇق. مانا ئاللا تائالا بىزنى ھىدايەت قىلىپ، ھەق ماۋۇ، مانى قىلىڭلار، مانى قىلىڭلار دەپ، مانا ناماز ئوقۇڭلار، سەدىقە بېرىڭلار دەپ، ئاشۇنداق قىلىپ بۇ ئىشنىچۇ قىلالىدۇق. ئانداق بولغاندىن كېيىن، ئى ئاللا، چۈشۈرسىلە ئاراملىقنى بىزنىڭكى قەلبىمىزگىچۇ، بىزگە ئاراملىقنى چۈشۈرسىلە. ۋە بىزنىڭكى قەدىمىمىزنى مۇستەھكەملىك قىلسىلا، ئەگەر بىز دۈشمەن بىلەن ئۇچرىشىپ قالساق. دۈشمەن بىلەن ئۇچرىشىپ قالغان ۋاقتىمىزدا، كەينىگە قاچىدىغان، قورقۇپ، مېنى يۈرەك زات، ئەڭ ئۇرۇشتا ئەڭ خەتەر ئىشنىڭكى ئۆزى ئەسكەرنىڭكى قەلبى قورقۇنچ سېلىۋېتىش. بۇ بەك يامان. ئەگەر قەلبى قورقۇنچ بولۇپ كەتسە، ھەرقانچە قورال بەك كۈچلۈك بولۇپ كەتسە، كار كەلمەيدۇ. شۇڭا مەن پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ يەردە دۇئانىڭكى ئۆزىنى مۇشۇ قىلىشنىڭكى ئۆزىچۇ شۇ. مانا سەكىنەتنى چۈشۈرسىلە، ئاراملىقنى. ئۇنىڭدىن باشقا بىزنىڭ قەلبىمىزنى مۇستەھكەم قىلسىلا دېگىنىچۇ شۇ. جەزمەن ئۇلار، يەنى ئەللەزىنە، يەنى ئىسىم مەۋسۇل. جەزمەن ئانداق بىر كىشىلىكى جەزمەن چېكىدىن ئاشتى ئۇلار بىزلەرگە. مانا بىزنىڭكى چېكىدىن ئېشىپ، مانا ئاشۇ ئۆزىنىڭ جايىدا تۇرماي، مانا يۈگۈرۈپ كىرىپ ئەتراپنى قورشاپ، مۇشۇنداق بۇنىمۇ يوقىتىمىز دەپ زۇلۇم قىلىپ، چېكىدىن ئېشىپ شۇ مۇشۇنداق قىلغان كىشىلەرنىڭكى ئۆزى قاچانكى ئىرادە قىلسا ئۇلار. ئۇلار نېمىنى؟ پىتنىنى. بىزگە پىتنە تاشلاشنى، يەنى پىتنە تاشلاشتىكى، يەنى، دىندىن يېنىپ كاپىر بولۇشتىن ئىبارەت بولغان بۇ پىتنىنى ئىرادە قىلىپ قالغان بولسا، بىز نېمە دەيدۇ پەيغەمبەر؟ ئەبەينا. بىز ئۇنىمايمىز. بىز ئۇنىمايمىزكى، بىز ئۇنىڭغا قارشى چىقىمىز پۈتۈن ۋۇجۇدىمىز بىلەن، دەيدۇ. شۇڭا كۆتۈردى بۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭ ئاۋازىنى. ئەبەينا، ئەبەينا دەپ مۇشۇنداقچۇ كۆتۈردى، دەيدۇ. ئەمدى ئەبا، ئەبا، يابا دېگەن نېمە ئۇ؟ ئەبا، يابا دېگەن گەپنىڭكى ئۆزى، بۇ، نېمە ئۇ؟ يەنىكى پەئەلە يەپئەلۇ بابىدىن چىققان، بۇ يەنىكى ناقىس بولغان پېئىلچۇ ئۇ. ئەبا ئۇنىدى، يابا ئۇنىمايدۇ، ئىبان ئۇنىماق، ئۇنىمىماق، دېگەن گەپ. ئەنەس رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. دېدى ئەنەس، بېرىتتى مۇھاجىرلار ۋە ئەنسارلار، مەن كولايتتى خەندەكنى ۋە يۆتكەيتتىلەر ئۇلار توپىنى. ۋاھالۇكى ئۇلار نېمە قىلدى؟ دەيتتى. يەنى تۆۋەنكى شېئىرنى دېيىش ئارقىلىق، مانا ئۇلار خەندەك كولاپ، توپىنى بايا ئاياغ يۆتكەپ ئاشتاق قىلدى. نېمە دەيتتى ئۇلار؟ نحن الذين بايعوا محمدا على الجهاد ما بقينا أبدا. دەيتتى ئەمدى. بىز شۇنداق بىر كىشىكى، مانا مۇھەممەدكە نېمە قىلدۇق؟ بەيئەت قىلدۇق. نېمىگە؟ جىھاد قىلىشقا مادامىكى نېمە بولساق بىز بەقاينا. مادامىكى بىز ھايات بولساق، مەڭگۈ بىز جىھاد قىلىمىز دەپ مۇھەممەدكە بەيئەت قىلغان كىشى بىز دەپ مۇشۇ شېئىرنى شۇ ئوقۇيتتى. بۇ شېئىرنى ئوقۇش ئارقىلىق ئاندىن كېيىن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم كۆڭلى نېمە تاپتى؟ ئارامچۇ تاپتى، راھەت بولدى ئەمدى. رەسمىي ئادەم باركەن دەپ. بۇ روھىي تەسەللى دېگەن ئاجايىپ كاتتا نېمەت. دېگەندىن كېيىن نېمە دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام؟ مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇلارغا جاۋاب بېرىپ دەيدىكى، اللهم لا عيش إلا عيش الآخرة، فاغفر للأنصار والمهاجرة. ئەي ئاللا، مەن ئاخىرەتنىڭكى تۇرمۇشتىن باشقا ھېچقانداق تۇرمۇش شۇ تۇرمۇش ئەمەس. تۇرمۇش ئەمەس. يەنى ھايات ئەمەس. بۇ دۇنيانىڭ ھاياتى ھايات ئەمەس. ئاخىرەتنىڭ ھاياتى شۇ، شۇ ھايات. بىز شۇنى شۇ كۆزلەيمىز. ئانداق بولغاندىن كېيىن، يا ئاللا، ئەنسار ئۈچۈن ۋە مۇھاجىرلار ئۈچۈن نېمە قىلسىلا، مەغپىرەت قىلسىلا، دەپ، مەن مۇشتاقچۇ دەيتتى. ئەمدى ئۇلار مۇھەممەد ئەلەيھىسسالام بەيئەت قىلدىم دېدى. بەيئەت قىلغاندىن كېيىن، ئەگەر بۇ ھاياتنىڭكى ئۆزىدە بۇ ھېلىقى رەسمىي ياشايمەن دېسە، بۇ ھايات ھايات ئەمەس. ئۆلگەندىن كېيىن نېمە ئۇ؟ ھايات شۇ. ئانداق بولسا بىز نېمە قىلىپ شېھىت بولۇپ كېتىمىز دەپ، ئالىغا كۆڭلىگە تەسەللى بېرىپ، مۇشتاقچۇ قىلىتتى. شۇڭا بۇ يەردە ئاندىن كېيىن قانداق قىلدى ئاندىن؟ ئاللا ئۇلارنىڭكى مۇشۇ قىلغان ئىشىغا ئاساسەن، ئاللا قوبۇل قىلىپ، ئۇلارنى بىر كېچىدە بىراقلا بوران چىقىرىپلا شۇ، تىككەن چېدىرلىرىنى، ياققان قازانلىرىنى ھەممە تىر-پىرەڭ قىلىپ، كىمنى كىمنى ئۇقماي، ئاشۇ تىر-پىرەڭ قېچىپ كەتكەن. مانا ئاشۇنداق مەغلۇپچۇ قىلىۋاتقان. يەنە ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. دېدى ئەبۇ ھۇرەيرە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. ھەر ئاينى شۇكى توشقان بىر ئادەمنىڭكى قورسىقى قۇسۇق جەھەتتە، يەنى يىرىڭ جەھەتتە مانا توشقانكى ئۇ يۇرىھى، يەرىھى. مانا نېمە قىلىدۇ؟ بۇزىدۇ بۇ يىرىڭ ئۇ ئادەمنىڭ قورسىقىنى. يەنى ۋەرا يەرى دەيدىكەن، ۋەرا يەرى دېگەن بىر نەرسە بۇزۇش، يەنى بۇزۇق نەرسىنىڭ ئۆزى قورساققا كىرىپ، ئۇ نەرسە بۇزۇۋاتسا ئۇنى ۋەرا يەرى، ۋىرائەن، بۇزۇۋاتتى دەيدىكەن. ما يەردە ئەمدى بىر قورساققا ئەمدى شۇ يىرىڭنىڭ ئۆزى، مانا كىرىپ ئۇنى قوسۇۋاتىدىغان نەرسىنىڭكى ئەڭ نېمىسى شۇ ئارقىلىق بىر ئادەم قورسىقىنىڭكى ئۆزى مانا توشقانلىق ياخشىدۇر. شۇنىڭكى توشقان بۇ ئادەمنىڭ قورسىقى يىرىڭ نېمە شىر بىلەن. پۈتۈن شىرنىڭ ھەممىنى بۆلۈپ، مۇشۇنداق توشۇپ كەتكەندىن، ئۇنىڭدىن كۆرە، يىرىڭنىڭكى ئۆزى، ئۇ ئادەمنىڭكى ئۆزى قورساققا كىرىپ، يىرىڭ بىلەن توشۇپ، مانا ئاشتاق قىلىپ كەتكىنى نېمە ئۇ؟ ياخشى، دېدى، دەيدۇ ئەمدى. يەنى بۇ شېئىر قانداق شېئىر؟ بۇ شېئىرنىڭكى ئۆزى، مانا بىزنىڭكى دىنىي ئېتىقادىمىزغا، بىزنىڭكى مۇشۇنداق بىزنىڭكى مۇقەددەس زاتلىرىمىزغا نېمە قىلىدىغان، زىرار قىلىدىغان، ئەخلاقىمىزنى، مۇئامىلىمىزنى ھەممىنى بۇزۇۋاتىدىغان، مانا كۇپۇرنى ۋە ئاشۇ خاتا ئىشلارنى، ئەخلاقنى مانا ئۇنى تەرغىب قىلىدىغان، ۋاي پىشتىم، مەن، چۈشتۈم، ئاشىق بولدۇم دەيدىغان، مانا مۇشۇنداق شېئىر دېمەكچى. شۇنداق شېئىرنى ياد ئالغانلىقتىن، مانا بۇ ئادەمنىڭكى ئۆزى، مانا ئاشۇ ئەمەلىيەتتە قورسىقى يىرىڭ بىلەن توشۇپ، ئاشتاق قىلىپ كەتكىنى شۇ ياخشى، دەپ پەيغەمبەر ئاشتاق دېدى. ئۇنداق بولغاندىكىن، بۇنداق بىر ناچار شېئىرنىڭكى ئۆزىنى ئوقۇپ، ياد ئېلىپ، ئۇنداق قىلىش نېمە ئەمەس ئۇ؟ ئوبدان شۇ ئەمەس. مۇتتەپەقۇن ئەلەيھ. ئىككىنچى پەسىل. كەب ئىبنى مالىك رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. شۇنداق دەپ جەزمەن بۇ كەب دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە. جەزمەن ئاللا تائالا جەزمەن چۈشۈردى. شېئىر ھەققىدە ئانداق بىر نېمەسىنىكى نېمە قىلدى؟ ئاللا چۈشۈردى. مانا ئاللا تائالا مانا شۇ ھېلىقى، سۈرە شۇئارا دەپ ئايرىم بىر نېمە بار؟ سۈرىچۇ بار. شۇ سۈرىنىڭكى ئۆزىدە، ھېلىقى ۋەششۇئەرائۇ ھۇمۇل غاۋۇن دېگەن ئاشۇ مەزمۇندا ئايەت بار. مانا ئاشۇ ئايەت بار ئەمدى. مانا ئاشۇ ئايەتنى ئاللا تائالا چۈشۈردى. يەنى شائىرلارنىڭكى ئۆزى ئۇ نېمە تەنقىدلەپ. ئاندا ئۇنى مۇشۇ ئايەتنى چۈشۈردى. چۈشۈرگەندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، پەيغەمبەر ئەلەيھىسسالام. بۇ ئايەتنىڭكى نېمىسى، بۇ مەزمۇندا توختىلىپ. جەزمەن مۆمىن جىھاد قىلىدۇ، ئۇ مۆمىن كاپىرلارغا قارشى قىلىچ بىلەن ۋە تىلى بىلەن. دەپ شۇنداقچۇ دېدى. يەنى، شېئىرنىڭكى ئۆزى، ئايەت، ئايەتتە دېگىنى، بۇ نېمە ئۇ؟ بۇ ئىسلام دىنىمىزنى كۈيلەپ، مەدھىيەلەپ، مانا ياخشى ئەخلاقلىق قىلىش ئەمەس، باشقا تەرەپتىكى نېمە ئۇ؟ شېئىرنىڭكى ئۆزىچۇ دېگەن گەپ. ئاندا بولغاندىكىن، مانا ئىسلام دىنىمىزنى قوغدايدىغان، مانا مۆمىنلارنىڭ ئابرۇي، ئىناۋىتىنى قوغدايدىغان ۋە ئۇلارغا قارشى مانا چىققان ئادەمنى مۇشۇنداق تەنقىدلەپ، ئۇنىڭ ئەيىب نۇقسانلىرىنى ئېچىپ، مۇشۇنداق يەر بىلەن يەكسان قىلىدىغان مۇنداق بىر شېئىر بولغان بولسا، ئۇ بىر جىھاد. بۇ نېمە ئۇ جىھاد؟ قانداقكى قورال بىلەن قىلغان ئۇرۇشنىڭكى ئۆزى جىھاد بولغاندەك، مانا نېمە بولىدۇ؟ جىھادچۇ بولىدۇ. ۋەللەزى نەپسى، ئاللا بىلەن قەسەمكى، مېنىڭكى نەپسىم ئاللانىڭكى ئىلكىدۇر. ھەر ئايدا گوياكى مانا ئاتىسىلەر شۇ كاپىرلارغا شۇ شېئىر بىلەن نېمە قىلىسىلەر؟ مانا ئوقيانىڭكى مانا نەز. ئوقيانىڭكى ئۆزىنى مانا ئاشۇ ئېتىلغان، ئارىلاشتۇرۇلغان ئوقيانىڭكى ئوقىنى ئاشۇ نەز قىلىپ، ناھايىتى ئىنچىكە قىلىپ، ئاشۇنداق ئاتقاندەك، بەتلەپ ئاتقاندەك، ئاشۇ نېمە بىلەن، شېئىر بىلەن كاپىرلارغا نېمە قىلىسىلەر؟ سىلەر ئاتىسىلەر. مانا بۇ ئوقيانىڭكى كۈچى، مانا بۇ شېئىرنىڭكى كۈچى، مانا ئوقيانىڭكى ئوقىنىڭكى كۈچىدەك، ئاشۇنداق ناھايىتى نېمە ئۇ؟ كۈچلۈك، دېدى. مانا بۇ ھەدىسنى ئىمام مۇسلىم شەرھى سۈننىدە رىۋايەت قىلدى. ۋە ئىستىئاب دېگەن كىتابتا بار، ئىبن ئابدۇل بىر دېگەن ئادەم ئۈچۈن. جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ھېلىقى كەب شۇنداق دېدى. چۈنكى بۇ كەب ئىبن مالىك پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى شائىرى ئىكەن. بۇمۇ بىر شائىر. بۇ ئادەم دېدى، يا رەسۇلۇللا، نېمە كۆردىلە شېئىر ھەققىدە؟ مانا مۇنداق دەپتۇ. شېئىر ھەققىدە نېمە دەيلا؟ دېگەن ۋاقىتتا پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، جەزمەن مۆمىن مانا جىھاد قىلىدۇ ئۆزىنىڭ قىلىچى بىلەن. ئۇ ئادەمنىڭ ۋۇجۇدىدا ئىمان بولسا، مانا قىلىچ بىلەن جىھاد قىلىشقا ۋە تىلى بىلەن كاپىرلارغا قارشى جىھاد قىلىشقا نېمە قىلىدۇ؟ بۇ ئىشلارنىچۇ قىلىدۇ. مۆمىننىڭ ئالاھىدىلىكىچۇ مانا بۇ. مەن شۇ تۇردۇم دەپچۇ ئۇنداق ئىشنىچۇ قىلمايدۇ. مانا قورال كۈچى بىلەن جىھاد قىلغان ۋاقتى كەلگەن قورال كۈچى بىلەن قىلىدۇ. ئۇ ۋاقتى كەلمىگەن ۋاقتى ئۆزىدە تىل بىلەن، مانا ئىسلام دىنىمىزدىكى مانا مۇشۇ ماھىيىتىنى، ھەقىقىتىنى، ئىمان، تەۋھىدنى، بىدئەتكە قارشى بولغان ھەممە نەرسە دېيىش ئارقىلىق مانا نېمە قىلىدۇ؟ ئۇ جىھادچۇ قىلىدۇ. مانا بۇ نېمە بولغان بولىدۇ؟ جىھادچۇ بولغان بولىدۇ، دەپ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا مۇشۇنداقچۇ نېمە قىلغانتى دېگەنتى دەيدۇ ئەمدى. مانا ۋە شۇئەرائۇ يەتتەبىئۇھۇمۇل غاۋۇن دېگەن نېمە بار؟ ئايەت بار. مانا بۇ شائىرلارغا ئازغۇنلار ئەگىشىدۇ دەپتۇ ئەمدى. ئايەت شۇ. ئازغۇنلار ئەگىشىدۇ دېگەندىن كېيىن، ئۇنداق ئۇ شېئىرنىڭكى ئۆزى ئوقۇساق، مېنىڭ شېئىرىمگە تەسىر قىلىپ، يوقا ئادەم ئوبدان ئەمەس، ئوبدان ئىش ئەمەسكەن دېگەن مەزمۇن نېمە قىلىپ قالدى؟ چىقىپ قالدى. ئانداق بولغاندىكىن بۇ غاۋىننىڭ قاتارىدا بولۇپ قالدى. ئانداق بولۇپ پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن مۇشۇ ئىش ھەققىدە، شېئىر ھەققىدە بۇ ئادەم نېمە قىلغان؟ سورىغانتى. سورىغاندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دېدى؟ شېئىر ئارقىلىق قىلىنغان ئاشۇ ئىشنىڭكى ئۆزىمۇ بىر جىھاد. ئۇ جىھادچۇ بولىدۇ، دېدى. يەنى بۇ ئايەتنىڭ ئۆزى شائىرلارنىڭكى ھەممىسىنىڭكى ئۆزى نېمە ئەمەس بۇ؟ يەنى شۇ خاتاچۇ ئەمەس. ئۇنىڭ ئىچىدە خاتالىرىچۇ ئاشۇ. توغرىلىرىچۇ مانا بىزنى مەدھىيەلەپ، مانا ئىسلام دىنىمىزنى كۈيلەپ، مانا مۇشۇنداق قىلىش ئارقىلىق ئىسلام دىنىنىڭ گۈزەللىكىنى ئىپادىلەش ئارقىلىق خەقنىڭ قەلبىنى ئۇنىڭغا مايىل قىلسا، بۇ مېنىڭ بولغان بولىدۇ، جىھادچۇ بولغان بولىدۇ، دېدى. ئەبى ئۇمامە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئەبى ئۇمامە. ھايا ۋە تارتىنىش نېمىدۇر؟ ئىككى شاختۇر ئىماندىن. ۋە سەتلىك، سەت گەپلىك ۋە بايان قىلىش نىپاقتىن ئىككىچۇ شاختۇر دەپ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا مۇشۇنداق نېمە قىلدى؟ دېدى، دەيدۇ ئەمدى. ئەمدى ھايا ۋە ھەي. ھايا دېگەن ئەمدى بىز ئەمدى كىتابۇل ئىماندا ھەم ئوقۇدۇق. ئەمدى ھەي دېگەن نېمە؟ ھا، يا، ۋە ھا، يا دېگەن ئۇ ئادەمنىڭكى ئۆزى. بۇ يەردە ھېلىقى گەپ قىلالماسلىق دېگەن گەپ، يەنى تارتىلىپ گەپ قىلالماي مۇنداق تۇرۇشنىڭكى ئۆزى. دېگەن گەپ بولىدۇ. بۇ يەردە تارتىشنىڭكى گەپ قىلالماسنىڭ ئۆزى تارتىنىپ مۇنداق قىل دېگەن گەپ، ئۇ ئادەمنىڭ ئەسلى تىلى يا ئىشلىمەيدۇ ئەمەس. ئۆزىدىن بىر خىل تارتىنىپ، مۇنداق گەپ قىلمايلا تۇرۇشنىڭ ئۆزى دېگەن گەپ بولدى. ئەمدى ھايا دېگەن گەپچۇ، ھايا دېگەن، بۇ مېنى ئاللا كۆرۈپ تۇرىدۇ، ئۇقۇپ تۇرىدۇ، مەن ئۇنداق قىلسام بولمايدۇ دەپ ئۇياتقۇسى كەلدى دېگەن گەپ. ئانداق بولغاندىكىن بۇ ئىككىسى ئىمانلىق بولغان ئىككى شاخ. چۈنكى ئۇ ئادەمنىڭكى ئىمان، ئۇ ئادەمنىڭ ۋۇجۇدى ھايا بولىدىكەن. ھايا بولغاندىكىن بۇ ھايانىڭكى نېمە ئۇ ئىمان دېگەن، مانا شۇ ھارام ئىشنى قىلمايدىغانغا، ھالال ئىشنى قىلىدىغانغا، ياخشى ئىشنى قىلىدىغانغا، ئەسكى ئىشنى قىلمايدىغانغا نېمە قىلىدۇ؟ ئۈندەيدۇ. ئىماننىڭكى ئاساسى، مانا يېتەكچى نېمىسى شۇ بۇ. ئانداق ئۇنى ھايامۇ شۇنىچۇ بىلدۈرىدۇ. ئۇنىڭدىن باشقا، مەن گەپ قىلالماي، گەپنى شۇنداق ئوبدان قىلار، ھاي دېگەن، گەپنىڭكى ئۆزىنى بۇ ئادەم قىلىش ئىمكان تىل بار تۇرۇقۇن، ئۇ ئادەم ئۇ يەردە ئۇ گەپنىچۇ قىلماي، ئازدا ئازچۇ قىلىدۇ. مانا بۇنىڭكى ئۆزىمۇ بۇ ئىماننىچۇ بىلدۈرىدۇ. چۈنكى ئىمان دېگەن نېمە قىلىدۇ؟ ھەر قانداق گەپنىڭكى ئۆزىنى، مانا بۇ ئىككى تەرەپتىكى پەرىشتەنىڭ ئۆزى يازىدۇ. ئانداق بولغاندىكىن گېپىڭىز ئۇقۇپ تۇرىدۇ، ئاللا كۆرۈپ تۇر، ئاڭلاپ تۇر دېگەندىكىن بۇ ئېتىبار بىلەن ئۇنداق ئادەم بۇ چۈشەنچىگە ئاساسەن گەپنىچۇ ئاز قىلغان گەپ. گەپنى ئاز، ساز قىلىدىغان گەپ. مانا بۇ نېمىنىڭكى ئىپادىسى؟ بۇ ئىماننىڭكى ئىپادىسى. يەنە بىرسى، ئاندىن كېيىن بەزا. بەزا دېگەن نېمە؟ پەھش، كالامۇل پوش دەيدۇ. يەنى سەت گەپ. ئاشۇنداق قاملاشمىغان، ۋارقىراپ، جارقىراپ، تىللاپ، ئاشۇ سەت گەپلەرنى قىلىش ئارقىلىق، مانا خەقنى ئاشۇنداق قىلىدىغان. ئۇنىڭدىن باشقا بايان. بايانكى، يەنى ئۇ نەرسىنىڭ ئۆزى ئەمەلىيەتتە ئۇنداق توغرا ئەمەس. ئۇنى كۆپتۈرۈپ، ئۇنىڭكى ھەقىقىتىنى مانا ئاستىن ئۈستۈن قىلىۋېتىش ئارقىلىق ئىپادىلەشنىڭ ئۆزى بۇ ئادەمنىڭ ۋۇجۇدىدىكى نىپاقنىڭ نېمىسى ئۇ؟ بەلگىسى. ئۇ ئادەمنىڭكى قەلبىدە نىپاق بولغان ئادەمنىڭكى ئۆزى نېمە بولىدۇ؟ گەپنى ناھايىتى سەت گەپ قىلىدۇ، قوپال، ئەسكى گەپنى قىلىدۇ. ئۇنىڭدىن باشقا ئۇ ئادەم توغرىنى توغرا دېمەي، توغرىنىڭ ئۆزىنى كۆپتۈرۈپ، ئۇنى يەنە بىر قوشىدىغان نەرسە، يوق نەرسە قوشۇپ، بار نەرسە ئېۋەتىپ، ئېۋىتىش ئارقىلىق خەقنىڭكى قەلبىنى مۇشتاقچۇ قىلىدىغان گەپ. بۇ نېمىنىڭكى ئىپادىسى؟ بۇ نىپاقنىڭچۇ ئىپادىسى دەيدۇ. ئەبى سەلەبە خەشەنى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. شۇنداق دەپتۇ، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى. جەزمەن سىلىنىڭكى ماڭا ئەڭ سۆيۈملۈكۈڭلار ۋە سىلىنىڭكى ماڭا قىيامەت كۈنىدىكى ئەڭ يېقىن كىشىلىرىڭلار. يەنى قىيامەت كۈنىدە ماڭا ئەڭ سۆيۈملۈك، ماڭا ئەڭ يېقىن بولغان كىشى كىمدۇر؟ سىلىنىڭكى ئەخلاق جەھەتتە ئەڭ گۈزەل بولغىنىڭلاردۇر. ئەخلاق جەھەتتە نېمە ئەڭ گۈزەل؟ يەنى ئەخلاق جەھەتتە ئەڭ گۈزەل بولغان كىشى ماڭا قىيامەت كۈنى مانا ئەڭ يېقىن، ئەڭ سۆيۈملۈك كىشى بولىسىلەر. ئۇنداق بولغاندىكىن سۆزۈڭدە، ئەخلاقىڭدا، مۇئامىلىڭدە، ھەرىكىتىڭدە، ھەممىڭدە، قەلبىڭدە نېمە بولۇشى كېرەك؟ گۈزەلچۇ بولۇشى كېرەك. ۋە جەزمەن سىلىنىڭكى ماڭا ئەڭ سەت كۆرۈنىدىغىنىڭلار ۋە مەندىن ئەڭ يىراق بولىدىغىنىڭلار سىلىنىڭكى ئەڭ ئەسكىڭلار ئەخلاق جەھەتتە. ئەخلاقىڭ بەك ئەسكى، ناچار بولسا، مانا ئۇ ئادەمنىڭكى ئۆزى ماڭا ئەڭ سەت كۆرىسىلەر، ئەڭ يىراقچۇ بولىسىلەر قىيامەت كۈنى. يەنى ئۇ كىم ئۇ دېسە، ئەس-سەرسارۇن. يەنى ئۇ ئەخلاقى ماڭا يىراق، ماڭىچۇ ئەڭ بەك سەت كۆرۈنىدىغان كىشىلەرنىڭكى ئۆزى گەپنى ناھايىتى جىق قىلىش، شاپشاق. دەيمىزغۇ بىز ئۇيغۇر تىلىدا سەرسان دېگەن، ئەس-سەرسارۇن دېگەن گەپنىڭكى ئۆزى ناھايىتى جىق قىلىدىغان كىشىلەر دېگەن گەپ. بىكار قۇرۇق گەپنى ۋاڭ، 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 ۋاڭ قىلىدىغان كىشىلەركى ئەل مۇتەشەددىقۇن. مانا ئاشۇ ئۆزىنىڭكى ئىچكى جالۋىقىنى ئاشۇ ھېلىقى بىر نەرسە ئېقىتىپ دەيمىز، ئەنە جالۋاق، ۋاڭ، ۋاڭ، ۋاڭ قىلىپ، مانا مۇشتاق قىلىدىغان كىشىلەركى مۇتەپەيھىقۇن. مۇتەپەيھىقۇن دېگەن ئۆزىنىڭكى ئاشۇ كالامىنىڭكى ئۆزى، ئۆزىنىڭكى سۆزىنىڭكى ئۆزى كىبىر قىلىپ، گەپنى ئاۋۇ قىلىپ، ئۆزىنى چوڭ تۇتۇپ، ئاشۇنداق گەپ قىلغانكەن، مانا مۇشۇنداق قىلغان نېمىلەر ئۇلار كىشىلەر. مانا بۇلار قىيامەت كۈنى ماڭا ئەڭ يىراق يەردە، مەن ئۇنىچۇ ئەڭ بەك سەت كۆرىدىغان كىشىلەر قاتارىدىنچۇ بولىدۇ، دەيدۇ. ئانداق بولغاندىكىن گەپنىڭكى ئۆزىنى جىق قىلماي، ئاز قىلىش كېرەك. گەپ قىلغان ۋاقتىمىزدا ئۆزىنىڭكى تەمەننا قىلىپ، مەن ناتىق ئادەم دەپ كىبىر قىلىپ، ئۇنداقچۇ قىلماسلىقچۇ كېرەك. ناھايىتى ئاز قىلىش كېرەك، سازچۇ قىلىش كېرەك. گەپنى جىق قىلىشقىچۇ بولمايدۇ. بۇ ئىسى ئىمام بەيھەقى شۇئەبىل ئىماندا رىۋايەت قىلدى ۋە ئىمام تۇرمىزى يۇقىرىقى ھەدىسنىڭ ئوخشىشىنى جابىردىن رىۋايەت قىلدى ۋە شۇ جابىرنىڭ رىۋايىتى دېدىلەر ئۇ ساھابىلەر، يا رەسۇلاللا، جەزمەن بىلدۇق بىز سەرسارۇن ۋە مۇتەشەددىقۇننى، مۇتەشەددىقۇننى بىز بىلدۇق. يەنى سەرسان دېگەنمۇ گەپنى چىقىرىدىغان شاپشاق. يەنى ۋا، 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 جاۋجاق. يەنى مۇتەشەددىقۇن، ئۆزىگە شەدىق دەيدىمۇ، ئاغزىنى ئىككىسىنى يەنە بىر نەرسە ئېقىتىپ تۇرۇپ، قان نەرسىگە ئۆزى شەدىق دەيدۇ. يەنى ئىككى جەنۇبنىڭ ئۆزىدە ئاشۇنداق گەپ قىلدىم دەپ، يەنە تۈكۈرۈكىنى، شاۋلىقىنى چېچىپ، ئاشۇنداق گەپ قىلغان ئادەملەر. بۇ. ئەمدى مۇتەپەيھىقۇن دېگەن نېمە؟ دەپتى پەيغەمبەر نېمە دېدى؟ مۇتەكەببىر. يەنى ئۆزى گەپ قىلىپ، ئۆزى تەمەننا قىلىپ، ئۆزى چوڭ، گەپنى ئۆزى، گېپىنى چوڭلۇق قىلىپ، ئاشۇنداق چىقىپ تۇرغان كىشىلەر دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالامچۇ مۇشتاقچۇ دېدى، دەيدۇ ئەمدى. پەيھەقە يۇپەيھىقۇ دېگەن گەپنىڭ ئۆزى، ئۆزىنى چوڭ تۇتۇش گەپ قىلىش ئارقىلىق، بۇ گەپ قىلىشقا قۇلۇپ قالىدىغۇ ئەمدى شۇنى. بۇنى نېمە دەيمىز ئۇنى؟ پەيھەقە يۇپەيھىقۇ دەيدۇ ئەمدى. سەئد ئىبن ئەبى ۋەققاس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. دېدى ئۇ سەئد. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، تۇرمايدۇ قىيامەت. قىيامەتچۇ بولمايدۇ. ھەتتاكى چىقىدۇ بىر قوم، يەيدۇ بۇ قوم ئۆزىنىڭكى تىلى بىلەن. قانداقكى يەيدۇ تۆگە كالا ئۆزىنىڭكى تىللىرى بىلەن يېگەندەك، ئاشۇنداق نېمە قىلىدۇ؟ مەن يەيدىغان بىر تۈركۈم ئىنسانلار، مەن ئاخىرقى زاماندا ئاشۇنداق نېمە قىلىدۇ؟ خەقنىڭكى مېللىرىنى، مانا مال-مۈلۈكلىرىنى ئاشۇنداق يەپ قىلىدىغان بىر تۈركۈم ئىنسانلارچۇ چىقىدۇ. شۇ چىققان ۋاقتىدا ئاندىن كېيىن قىيامەتچۇ بولۇپ بولمىسىچۇ بولمايدۇ. يەنى قىيامەت بولۇشنىڭ ئالدىدا مۇشۇ تۈركۈم ئىنسانلار چىقىدۇ دېدى. ئەمدى ھەتتاكى چىقىدۇ بىر قوم يەيدۇ ئۆزىنىڭ تىللىرى بىلەن. يەنى ئۆزىنىڭ تىللىرى بىلەن نېمە قىلىدۇ؟ ئۆزىنىڭكى تۇرمۇشىنى، ئۆزىنىڭكى پۈتۈن ئىشلىرىنى، خەقنىڭكى مېلىنى ئاشۇنداق ئېلىۋېلىش، مانا باتىل يول بىلەن ئېلىۋېلىش، ئالداپ ئېلىۋېلىش، قويۇپ ئېلىۋېلىش، مانا ساختىكارلىق قىلىپ ئېلىۋېلىشتىن ئىبارەت بولغان نەرسىنىڭ ئۆزىنى بۇ ئادەملەر ئۆزىنىڭ تىلىنى ئىشلىتىدۇ. ئۆزىنىڭ تىلىنى ئىشلىتىپ قانداق قىلىدۇ؟ ئالدامچىلار. قارا نەرسىنى ئاق قىلىپ، ھو، مانداق قىلىۋاتىمەن، مانداق قىلىۋاتىمەن، ھاي، ئانداق قىلىمەن، مۇنداق قىلىمەن دەپ يالغان گەپ قىلىپ ئالدايدۇ، گۆللەيدۇ. مانا ساختىكارلىق قىلىدۇ. ساختىكارلىق قىسمى قانداق قىلىدۇ؟ قېنى بوياپ سېھىرگەردەك. مانا مۇشۇ تىلنى ئىشلىتىش ئارقىلىق، مانا ئۇلار ئۆزىنىڭكى نەرسىلىرىنى شۇ تۇرمۇشلىرى قامداپ مۇشۇنداق قىلىپ قىلىدۇ. قانداقكى كالا ئۆزى يېگەن ۋاقتىمىزدا تىل بىلەن نېمە قىلدى؟ يەيتتى. كالا يېگەن ۋاقىت قانداق قىلىدۇ؟ مانا كالىدىن باشقا ھايۋانلار ئۇنداق ئەمەسمىش، ئۇنداق ئەمەس. ئەمما كالا كەلگەن بىر نەرسە يېگەن ۋاقتى تىلىنى شۇنداق قىلىپ، شۇ يېگەن نەرسىنىڭ ئىچىدە مەيلى پاسكىنا بولامدۇ، مەيلى قانداق نەرسە بولامدۇ، شۇنى ئاشۇ شوراپلا ئاپىرىپلا، تىلىنى ئايلاندۇرۇپلا يەيدىكەن. يەنى دېمەك، ئاخىرقى زاماندا شۇنداق بىر ئىنسانلار چىقىدۇكى، تىلنى ئىشلىتىش ئارقىلىق، مانا بۇ نەرسە ئۆزى ھارام بولامدۇ، ھالال بولامدۇ، ئالداپ، سوقۇپ، كۆپتۈرۈپ، ئاشۇنداق قىلىپ يەيدۇ. مۇشۇ ئالداپ، مۇشۇ قويۇپ يەۋاتقانلارنى قاراپ باقساق، ۋاي، مەن ھازىر قىلىپ بېرىمەن، مەن ئانى قىلدىم، مانى قىلدىم، ئەكەلسىلە دەپ، ئاشۇنداق قىلىپ يەۋاتقانلار، قويمىسا ئاشۇنداق. ھازىر مەسىلەن، بىزنىڭ ئۇيغۇرىمىز، ئۇيغۇرلارنىڭ ئىچىدە جىق چىقتىغۇ بۇرۇندا، ۋاي، ۋىزا قىلىپ بېرىمەن، ئانى قىلىپ بېرىمەن. ئاشۇ ئادەمنىڭ گېپىگە قاراپ باققىلى. ئاشۇ ئادەمنىڭ گەپلىرى خەقنى ئاشتاق تىلنى ئىشلىتىش ئارقىلىق كالىنىڭكى نېمە بولسا يېگەندەك، ھالال گەپ، توغرا گەپ قىلامدۇ، توغرا گەپ قىلمامدۇ، يالغانمۇ، يالغان ئەمەسمۇ، ھەممىنى ئاش مەقسەتكە يېتىش ئۈچۈن پۈتۈن تىلنى ئىشلىتىدىغان گەپ، كالىنىڭكىدەك. شوراپ. ۋاي، مەن قىلىپ بېرىمەن، ئېتىمەن، زادى مۇشتاقچۇ دەيدىغان گەپ. مانا مۇشۇنداق بىر تۈركۈم ئىنسانلار چىقىدۇ قىيامەتتىن بۇرۇن. ئاندىن قىيامەتچۇ بولىدۇ دەپ پەيغەمبەر مۇشۇنداق دېگەن. مانا ئەمەلىيەتتە بىزنىڭ ئىچىمىزدىچۇ بولدى ئەنە. ھازىر مۇشۇ بولۇۋاتىدۇ بىچارە ئاق كۆڭۈل، شۇنداق ھەقىقىي تەقۋا، مۇتتەقى، سالىھ كىشىلەرنى ئالداپ، ھېلى ئۇنى قىلىپ بېرىمەن، ھېلى بۇنى قىلىپ بېرىمەن دەپ، ئانى گېپى ناھايىتى ياخشى. شۇ گەپنى ئاشۇنداق چىرايلىق قىلىپ بۇلار، ئاشۇ پۈتۈن تىللىرى قاراپ باقىلا گەپ قىلغان ۋاقتىدا ئاشۇ ئىككى تەرەپكە مۇشۇنداق قاراپ، بۇنى ھېلىقى ھالالمۇ قىلغان گېپىمنىڭ ئۆزى، ھاراممۇ ئۇنىڭ كارى يوق. ئاي دەپ شۇ ئارقىلىق پۇلنى ئېلىۋالساملا بولىدۇ دەپ پۈتۈن ئامانلىق قىلىدىغان گەپ. ئابدۇللا ئىبن ئەمر، ئۆمەر رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى پەيغەمبىرىمىز، شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى. جەزمەن ئاللا تائالا دۈشمەن كۆرىدۇ. بەلىغنى. يەنى بىر نەرسە چېكىدىن يەتكۈزۈپ، ھەددىدىن ئوشۇق، چېكىدىن ئاشۇرۇپ، ئاشۇنداق مانا دەيدىغان ئادەمنى ئەر كىشىلەردىن. ئۇ ئادەم قانداق ئىدى دېسە، بۇ ئادەمنىڭكى ئۆزى، مانا تەخەلخۇل قىلىدۇ ئۆزىنىڭ تىلى بىلەن. ئۆزىنىڭ تىلى بىلەن ئۇ ئادەم ئۇ نەرسىنى ئۆزىنى چېكىدىن يەتكۈزدۈم، ئاشۇردۇم دەپ ئۇ نەرسىنى نېمە قىلىدۇ؟ مانا بۇزىدۇ. قانداقكى مانا كالىنىڭ ئۆزى، باقىرەتۇ دېگەن گەپ، ئەسلى بەقەرەتۇ دېگەن گەپ. كالىنىڭكى ئۆزى، ئۆزىنىڭكى تىلى بىلەن تەخەلخۇل قىلىپ، پۈتۈن نەرسىنى ھەممىنى قوشۇپ ئېلىپلا، ئاشۇ كىرىشتۈرۈپ، خەلقەلە دەيدىغۇ ئەمدى. بۇ نەرسىنى ئۆزى كىرىشتۈرۈپ، ھەممە نەرسىنى يېگەندەك، مانا چېكىدىن يەتكۈزۈپ، ناھايىتى ئوبدان گەپ قىلىمەن دېگەن ئادەم ئۆزىمۇ، مانا ئۆزى تىلىنى ئىشلىتىپ، ئۇ گەپنىڭ ئۆزى يالغانمۇ، راستمۇ، راست ئەمەسمۇ، توغرىمۇ، توغرا ئەمەسمۇ، باتىلمۇ، باتىل ئەمەسمۇ، ئويلىماستىن گەپنىڭ ھەممىنى مەن قاملاشتۇردۇم دەپ ئاشۇنداق قىلىدىغان كىشىلەرنىڭكى ئۆزىنى، مانا ئاللا تائالا نېمە قىلىدۇ، ئۇنى دۈشمەنچۇ كۆرىدۇ. مانا گەپ قىلغان ۋاقتى ئۆزىدە مۇئمىننىڭكى ئۆزى، مانا مۇشۇنداق گەپلەرنىڭكى ئۆزىگە نېمە قىلىش كېرەك، ئۇنىڭغا مانا دىققەتچۇ قىلىشچۇ كېرەك. ئەنەس رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئەنەس. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئۆتتۈم مەن بىر كېچە كى مېنى ماڭغۇزۇلدى مېنى. يەنى شۇ، ماڭغۇزۇلدىكى، يەنى بەيتۇل مۇقەددەستىن ئۈستۈنكى ئاسمانغا نېمە قىلىندى؟ چىقىرىلدى. يەنى مۇشۇ مەككىدىن بەيتۇل مۇقەددەسكە مەن ماڭغان شۇ كېچىنىڭ ئۆزىدە مەن ئۆتتۈم مەن دەيدۇ، بىر قەۋمنىڭ قېشىدىن ئۆتۈپ قالدىم دەيدۇ. قىرقىلىدۇ ئۇلارنىڭكى كالپۇكلىرىنى. قاچىلار بىلەن ئوتتىن بولغان قاچىلار قىرقىلىۋاتقان بىر قەۋمنىڭ قېشىدىن ئۆتۈپ قالدىم دەيدۇ. قاراپ باقسام ئۇلار كالپۇكلىرىنى ئوتتىن بولغان قاچا ئاشۇنداق كېسىپ، ئاشۇنداق قىرقىۋېتىپتۇ. مەن شۇ يەرنىڭ قېشىدىن ئۆتۈپ قالدىم. ئۆتۈپ قالسام دېدىم مەن، يا جىبرىل، كىم بۇلار؟ دېسەم، دېدى جىبرىل، مانا بۇلار سېنىڭكى ئۈممىتىڭنىڭكى خەتىپلىرى، ۋائىزلىرى، مەدداھلىرى. مەدداھلىرىكى ئۇلار دەيدۇ، ئانداق بىر نەرسىنى ئۆزىچۇ قىلمايدۇ. ئۆزى قىلماي، خەقنى دەپ، ئوي، ئۇنداق قىلىڭلار، مۇنداق قىلاي، ئەمما ئۆزى قىلمايدۇ. مانا مۇشۇ كىشىلەرنىڭكى شەكلى، مانا مۇشتاقچۇ، مۇشۇ كىشىلەر، مانا مۇشۇ دەپ شۇنداق دېگەنچۇ، دېگەن ئىدى دەيدۇ. مانا بۇ ھەدىسنى ئىمام تۇرمۇزى رىۋايەت قىلدى. يەنى دېمەك، مەن گەپ قىلدىم، مەن شائىر، مەن ئەدەبىياتچى، مەن ناھايىتى قەلەم قۇۋۋىتىم ياخشى، ئوبدان دەپ ئولتۇرۇپ، ئۆزى دېمەيدىغان نەرسىنىڭكى ئۆزىنى، ئۆزى قىلمايدىغان نەرسىنى مانا خەقنى ئۈندەپ، خەقنى قىزىقتۇرۇپ، بۇنداق قىلىشنىڭكى ئۆزىچۇ ئوبدانچۇ ئەمەس ئەمدى. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. دېدى ئەبۇ ھۇرەيرە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، مانا بىر ئادەمكى ئۆگەنسە كالامنى ئىشلىتىشنى، كالامنى ئىشلىتىشنى نېمە ئۈچۈن ئۆگىنىپتۇ؟ تاشۇكى مايىل قىلغاي، تاشۇكى مانا ئولجا ئالغاي، يەنى سەبىي، يەنى ئولجا، يەنى ئەسىر ئالغاي، شۇ كالام بىلەن ئەر كىشىلەرنىڭكى قەلبىنى ئەسىر ئالغاي. يەنى مەن ما ئىلىم مەنتىقنى ياكى ما گەپ قىلىشنى مەن ئۆگىنەي، ئۆگىنىشىمدىكى مەقسەت مۇشۇ گەپنىڭكى ئۆزىنى ئىنسانلارنىڭ قەلبىنى ئۆزۈمگە مايىل قىلىپ، ئەسىر ئېلىپ، مەن نېمە دېسەم قەلبىنى شۇنىڭغا مايىل قىلىپ، مەن مۇشۇنداق بىر قىلىۋاتاي دېگەن مەقسەتتە مەن ئاشۇنداق مەن ئۆگەنگەن بولسا، قوبۇل قىلمايدۇ ئاللا تائالا بۇ ئادەمدىن قىيامەت كۈنى ھېچقانداق سەرپ ۋە ئەدىلنى، ھېچقانداق پەرز، ھېچقانداق نەپلىنى، ھېچقانداق بىر ياخشى، ھەرقانداق بىر ئىشنى نېمە قىلمايدۇ ئاللا، مەن ئۇ ئادەمنىڭكى ئەمىلىنى مەن قوبۇلچۇ قىلمايدۇ، دەپ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مەن مۇشتاق نېمە قىلدى دېدى. ھېچقانداق كۈمۈش، ھېچقانداق ئالتۇن ياكى ھېچقانداق پەرز، ھېچقانداق نەپلى ئەمىلنىڭكى ئۆزىنى مەن ئاللا تائالا نېمە قىلمايدۇ؟ قوبۇلچۇ قىلمايدۇ دېدى. ئەمر ئىبن ئاس رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، شۇنداق دەپ جەزمەن ئەمر دېدى بىر كۈن. ۋە تۇردى بىر ئادەم، تۇرۇپ ئاندىكى گەپنى جىق قىلىۋەتتى. ئاشۇ بىر سورۇندا ئىكەن، ئۇ ئادەم قوپۇپ جىق گەپ قىلىۋېتىپتۇ. قىلىۋاتقاندىن كېيىن دېدى ئەمر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، لەۋ قەسەدە فى قەۋلى. ئەگەر نورمال قىلغان بولسا بۇ ئادەم ئۆزىنىڭكى سۆزىدە، جەزمەن بۇ نورمال قىلىش ئۇ ئادەم ئۈچۈن ياخشى بولاتتى. نېمىشقا دېسە، ئاڭلىدىم مەن. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى دەيدۇ، جەزمەن مەن كۆردۈم ياكى بۇيرۇلدۇم، شۇكى مەن قىسقا قىلغايمەن سۆزدە. ئەتەجاۋەز، يەنى ئۆتۈپ كەتكەيمەن دېگىنى، سۆزدە ئۆتۈپ كەتكەيمەن، سۆزدە قىسقا قىلغايمەن. چۈنكى جاۋاز، يەنى گەپنى قىسقا قىلىش ئۇ ياخشىدۇر. جىق گەپ قىلىشتىن ئاز گەپ قىلغانلىق نېمە ياخشىدۇر دەپ مۇشتاقچۇ دېگەنتى دېدى. ئانداق بولغاندىن كېيىن مەن ئەدەبىياتچى، مەن شائىر، مەن ناتىق، مەن مادداھ، مەن دېگەن ۋائىز، مېنىڭ گېپىمنى قىلسام ئاشۇ بىر قامبىدا توختاپ قالمايمەن دەپ گەپنى قىلىۋەرمەي، ئۇ چاغنىڭ ئۆزىدە نورمالچۇ گەپ قىلىشچۇ كېرەك. ئۇ ئايادىكى ئادەملەرنىڭ ئەھۋالى، مۇقتىزايى ھال نېمىنى تەلەپ قىلىۋاتىدۇ؟ مانا شۇنىڭغا لايىق ئوبدانچۇ گەپ قىلىشچۇ كېرەك. سەھل ئىبن ئابدۇللا ئىبن بۇرەيدەدىن رىۋايەت قىلىنىدۇ. بۇ ئادەم ئۆزىنىڭكى ئاتىسى، ئاتىسى بولسا دادىسىدىن رىۋايەت قىلىدۇ. دېدى بۇ دادىسى، ئاڭلىدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن دەيدۇ. جەزمەن باياننىڭ قاتارىدىن بار، نېمە بار؟ سېھىر بار. مانا ئاۋاياتتىن، باشتا، بۇ توغرا چۈشىنى، دەپ ئۆتۈلدى. ۋە جەزمەن ئىلىمنىڭ قاتارىدىن باردۇر جاھىللىق بار دەيدۇ. بۇ ھەيران قالارلىق ئىش. ئەمدى ئۇ نەرسە نېمە؟ ئىلىم. ئىلىم، ئەمما ئۇ ئادەمگە نېمە قىلمايدۇ؟ ئىلىم ئەسلى نېمە بولۇشى كېرەك؟ بىر ئادەم ما نەرسىنى ئىلىم ئۆگەندىم دېگەندىن كېيىن، ئۆگەنگەن ئىلمىگە بۇ ئادەم سۆز ھەرىكىتى شۇنىڭغا مۇۋاپىقلاشتۇرىدۇ، شۇنىڭغا ئەمەل قىلىدۇ. ئەمما ئۇ ئادەم قانداق قىلىدۇ؟ مەن ئىلىم ئۆگەندىم دەپ، ئىلىمنىڭكى ئەسلى تەبىئىي مۇقتەزاسى بولغان ئۇ ئالىمنىڭكى ئۆزى شۇ بويىچە ئەمەل قىلىش. لېكىن ئۇ ئادەم نېمە قىلمايدۇ؟ ئەمەل قىلمايدۇ. يەنى مۇشۇنداق ئىلىملەرمۇچۇ بار. يەنى بەزى ئالىملار بار، بەزى كىشىلەر بار، ئىلىم ئۇ ئادەمگە ناھايىتى مەنپەئەت قىلىپ، مانا نېمە دېسە شۇ بويىچە ئەمەل قىلىدىغان، نېمە دېگەن بولسا شۇ بويىچە تۇرىدىغان ئاشۇنداق بولىدۇ. يەنە بەزى ئادەملەر بار، مەن ئىلىم ئوقۇيمەن، ئىلىم ئوقۇيمەن دەيدۇ، ئەمما ئۇ ئىلىمنىڭكى مۇقتەزاسى بويىچە ئۇ ئادەم نېمە قىلمايدۇ؟ ئەمەلچۇ قىلمايدۇ. مانا ئۇ ھارام، ھالالنى ھەممىنى بىلىدۇ، ئۇقىدۇ، چۈشىنىدۇ، بىلىدۇ. مانا مۇشۇنداق تۇرغا مەن ۋاي ئالىم، ۋاي مەن بىلىمەن دەيدۇ، ئەمما ئۇنىڭ مەنپەئەت قىلمىغاندىن كېيىن ئۇ نېمە بولدى؟ ئۇ جاھىل بولدى، نادانلىق بولدى. چۈنكى ئۇ ئىلمى يوق ئادەمنىڭ ئىچىدە چىققان بولۇپ جاھىل. يەنە بىر تەرەپتە بۇ ئىلىمنىڭكى مەنىسى، ئىلىملارنىڭ ئىچىدە شۇنداق بىر ئىلىم باركى، ئىنسانلارنىڭكى جاھىللىققا ئاپىرىدىغان. ئۇ جاھىللىق قاۋۇ. ئەسلى ئىلىمنىڭكى ئۆزى بۇ ئادەمگە نىسبەتەن دۇنيا ۋە ئاخىرەتتە مەنپەئەتلىك ئېلىپ كېلىدىغان. مانا بۇ قۇرئان ۋە ھەدىستىكى ئىلمىدە بولغان ئىلىم، بۇ نېمە ئۇ؟ ئىلىم. ئەمما قۇرئان ھەدىس ئاساس قىلغان، دىنىي ئىلىمنى ئاساس قىلغان ئىلىمدىن باشقا ئىلىملار بار. ئۇ نېمە ئۇ؟ دىنىمىزغا زىت، دىنىمىزنى قارىلايدىغان، ھاقارەتلەيدىغان، دىنسىزلاشتۇرىدىغان مۇشۇ ئاتېئىست ۋە ئۇنىڭدىن باشقا ھېچقانداق پايدىسى يوق بەزى نېمىلەر بار، ئىلىملار بار. مانا بۇ ھازىر دۇنيادا ئىلىم ئوقۇۋاتقان مۇشۇنداق ئىلىم يۇرتلىرىغا قاراپ باقىلى. ھازىر دۇنيادا 99% مۇشۇنىڭكى ئىلمى. دىنىي ئىلىم دەۋاتقانلار پەقەت 1% كېلىدۇ. شۇنىڭدەك بىزنىڭ رايونلىرىمىزدىمۇ، بىز ئۇيغۇرلار جەمئىيىتىنىڭ ئىچىدىمۇ، مانا دىندا ئوقۇۋاتقان بالىلار نېمە؟ بەك بولسا يۇرت، سىرتتىكىلەرگە قاراپ باقىلى. سىرتتىكىلەرنىڭكى ئىچىدىمۇ يا 3% ياكى 4% بالىلارچۇ ئوقۇيدۇ. ئەمما ئۇنىڭ باشقىلىرىچۇ، ھېلى ئانى ئوقۇمىساق بولمايدۇ، ھېلى مانى ئوقۇيدۇ، ھېلى فىزىكا، ھەممىنىچۇ ئوقۇيدۇ. ئەمما ئۇ ئادەم ئۆزى دىنىي ئىلىمنى كىچىك چاغدا تارتىپ ئاتا-ئانىسى ئۆگىتىپ، ما ھالال، ما ھارام دېمەي، ئۇ ئادەم چوڭ قىلىپ ئاشۇنداق ئوقۇغان ۋاقتى ئۆزىدە شۇ ئىلىم بىلەن مەن قاراپ باقسام، مەن ئىلىم ئوقۇدۇم دەيدۇ. شۇ ئارقىلىق بۇ ئادەمنىڭ قىلىۋاتقان ئىشى يا ھالالنى بىلمەيدۇ، يا ھارامنى بىلمەيدۇ، يا دۇرۇس، دۇرۇس ئەمەسنى، يا مۇسۇلمان، يا ئۇيغۇر ئىكەنلىكىنى بىلمەيدىغان ئاشۇنداق بىر تۈركۈم ئىنسانلار نېمە قىلىدۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا چىقىدۇ. بۇ چىقىشنىڭكى ئۆزى مانا ھەقىقىي ئىلىمنى ئادەم نېمە قىلمىغان گەپ، ئوقۇمىغان گەپ. يەنى شۇ ئادەمنىڭ ئوقۇغان ئاشۇ 10، 15، 20 يىل، 30 يىل ئىلمى ئۇ ئادەمگە ھېچقانداق بىر ئىلىم دەيدىغان بىر نەرسىنى ئۇ ئادەمنىڭ نى ۋۇجۇدىدا، نى ئەخلاقىدا، نى پىكرىدە، نى ھاياتىدا ھېچقانداق تەسىر كۆرسەتمىگەن گەپ. مانا بۇ ئىلىم نېمە ئىلىم ئۇ؟ جاھىل ئىلىم. مۇشۇنداق ئىلىمچۇ بار. بۇنى نېمە قىلىڭلار؟ دىققەتچۇ قىلىڭلار دەيدۇ پەيغەمبەر. ۋە جەزمەن شېئىرنىڭكى ئىچىدىمۇ ھېكمەتلىك شېئىرلەرچۇ بار. شېئىرنىڭ ھەممىسى خاتاچۇ ئەمەس. ئۇنىڭ ئىچىدە ئەنە مۇئمىن مۇسۇلمانلارغا مەنپەئەت ئېلىپ قالىدىغان، مانا ئۇلارنى قىزىقتۇرىدىغان ئەنە خەندەك ئۇرۇشىدا پەيغەمبەر شېئىر ئوقۇدى يا، مانا ئاشۇنداق شېئىرلەرچۇ بار. ۋە جەزمەن سۆزلەرنىڭ ئىچىدىن ئايال بولغان، يەنى ئىيال، ئېغىر سۆزلەرچۇ بار. يەنى ئىيال دېگەن گەپ ئائىلە، بالا-ۋاقىلىرى دېگەن مانا مۇشۇنداق گەپ بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن، مانا مۇشۇ سۆزلەرنىڭكى ئىچىدىنمۇ مۇشۇنداق ئىنسانلارغا ئېغىر قىلغان. يەنى ئاڭلايدىغان ئادەمگە، مانا ئاشۇ ئاڭلاۋاتقان، قۇلاق سېلىۋاتقان ئادەملەرگىمۇ ئېغىر كېلىدىغان سۆزلەرچۇ بار. بۇنىڭغا نېمە قىلىڭ؟ دىققەت قىلىڭ. مېنىڭ ئاغزىم باردا ۋاڭ ۋاڭ گەپ قىلماي، ئايا تۇرغان ئادەم گەپنى ئاڭلىمىسام بولدى، گەپ قىلىۋاتتى، جىق گەپ قىلدى، قاملاشمىغان گەپ قىلدى دەپ، مەن مۇشتاقچۇ نېمە قىلىدىغان دەيدىغان گەپلەرچۇ بار. ئانداق بولغاندىكىن شۇ گەپنىڭكى ئىچىدە ئىنسانلارغا لايىق، مانا ئاشۇنىڭكى مۇقتىزايى ھالنى، يەنى ئۇلارنىڭكى ئەھۋالى نېمە تەلەپ قىلىدۇ، شۇنىڭغا لايىق، ئاشۇ مۇۋاپىق كەلگۈدەك ناھايىتى ئۆتكۈر، ناھايىتى نېمە، ئوبدان گەپنىچۇ قىلىڭ. مېنىڭ گېپىم بار، مەن چىقىۋالدىم دەپ ۋاڭ، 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 ئۇنداق گەپنىچۇ قىلماڭ دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ ئەمدى. ئۈچىنچى پەسىل. ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھادىن رىۋايەت قىلدى، دېدى ئائىشە، بەردى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم قويدى ھەسسان ئىبن سابىت رەزىياللاھۇ تائالا ئەنھۇغا بىر مىنبەرنى مەسچىتتە. مانا تۇردى شۇ مىنبەرنىڭ ئۈستىدە ئۆرە تۇردى. ئۆرە تۇرۇپ مانا پەخىر قىلدى. شۇ ھەسسان پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن نېمە قىلدى؟ پەخىر قىلدى. يەنى پەخەرە يۇپاخىر دېگەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى پەخىر قىلىپ، پەيغەمبەر بىزنىڭكى مۇنداق پەيغەمبەر، ئانداق پەيغەمبەر، مۇنداق ھەقىقەت نېمە قىلىدىغان دېگەن پەيغەمبەر. مانا مۇشۇنىچۇ قىلىتتى. ياكى مۇداپىئە قىلاتتى. پەيغەمبەر ئەلەيھىسسالام ناپەھە يۇناپىھۇ دەيدۇ، يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام قوغداپ، كاپىرلارنى نېمە قىلىمەن دېسە، ئۇنى قوغداپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇنداق ئەمەس، مۇنداق ئەمەس، مانا مۇنداق زات دەپ مۇداپىئەچۇ قىلاتتى. ۋە دەيتتى پەيغەمبەر ئەلەيھىسسالام، جەزمەن ئاللا تائالا كۈچلەندۈرىدۇ ھەسساننى روھۇل قۇدۇس بىلەن. روھۇل قۇدۇس نېمە قىلىدۇ؟ كۈچلەندۈرىدۇ. مادامىكى مېنى مۇداپىئە قىلسا ياكى مادامىكى مېنى پەخىر قىلسا پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن. پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن مۇداپىئە قىلىپ، يا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ياخشى، ئوبدان ئىش-ئىزلىرىنى دېيىش ئارقىلىق مېنى ماختاپ، مۇشۇنداق قىلغان مۇددەتتە مېنى ھەسساننى مېنى روھۇل قۇدۇس كۈچلەندۈرۈپچۇ تۇرىدۇ دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېگەنتى. ئانداق بولغاندىكىن شېئىر ئوقۇيدىغان، بىر نەرسە يازماقچى بولغان ئادەمنىڭ ئۆزى مېنى مۇشۇ شەكىلدە يازسا، بۇ نېمە بولىدۇ؟ توغرىچۇ بولغان بولىدۇ. مېنى ئۇ چاغنىڭ ئۆزىدىمۇ روھۇل قۇدۇس، شۇ ۋاقىت روھۇل قۇدۇس ھازىرمۇ بار. مېنى ئۇ ئادەمنى شۇ كۈچلەندۈرىدىغان گەپ. مانا بۇ ھەدىسنى ئىمام بۇخارىي رەھمەتۇللاھى ئەلەيھ رىۋايەت قىلدى. ئەنەس رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئەنەس، بىر پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۈچۈن بىر ھادىم بار ئىدى. يەنى يېتىلىگۈچى. ھەدا يەھدى دەيدۇ، ھەدائەن دېگەن گەپ. يەنى شۇ ھېلىقى تۆگىنى مۇنداق يېتىلەپ، ھېلىقى، ئېلىپ ماڭىدىغان ئادەمنىڭكى ئۆزىنى ساقى دەيدىغۇ ئەمدى. يەنى ھادى دەيدىكەن. مۇشۇ ھادىسى بارتتى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ، يەنى تۆگىسىنى يېتىلەپ ئېلىپ ماڭىدىغان. دېيىلتى ئۇنىڭغا ئەنجەشە دېيىلىدىكەن. ئەنجەشە دېيىلىدىكەن بۇ ئادەمنىڭ ئىسمىنى. ۋە بىرتى بۇ ئادەمنىڭكى مېنى، سۆزى، ئاۋازى ناھايىتى چىرايلىقتى. ناھايىتى چىرايلىق گەپ قىلىدىغان ئاۋازى ئوبدان بىر ئادەمتى. دەيتتى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇ ئادەمگە. نېمە دەيتتى؟ رۇۋەيدە يا ئەنجەشە. سەل دىققەت قىل، يا مۆھلەت بەر. رۇۋەيدە دېگەن، ئىسىم پېئىلغۇ ئەمدى، ئەمھىل دېگەن مەنىدە. سەن ئۆزۈڭگە دىققەتچۇ قىل. ئۇنچىۋالا ھو دەپچۇ كەتمە يا ئەنجەشە. لا تەكسىرىل قەۋارىرا. سەن شېشىلەرنى سۇندۇرما، دەيتتى. دېدى قاتات، شېشىنى سۇندۇرما دېگەن نېمە دېگەن گەپ دېسە، دېدى قاتات، يەنى قارار بىلەن بولغان مۇراد، يەنى شېشىلەر بىلەن بولغان مۇراد ئاياللارنىڭكى ئاجىزلىرى. يەنى ئاياللارنىڭكى زەئپەت، يەنى ئاياللارنىڭكى ئىچىدىن چىققان قەلبى ئاجىز، ناھايىتى ھېسسىياتچان، مۇشۇنداق بىر يەردە مۇقىم تۇرمايدىغان، سۇدەك ئۆزى ئۆزىگە ئېغىپ تۇرىدىغان، كىم بىر نەرسە دېسە ماقۇل دەپ شۇنىڭ ھېسسىيات كەينىدىن بېرىپ كېتىدىغان ئاشۇنداق نېمىلەر بارتتى، ئاياللار بارتتى. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇنى نېمە قىلدى؟ ئۇ يەردە قاۋارىردىن ئىرادە قىلىدۇ. ئەمدى بۇ يەردە سەن قاۋارىرنى نېمە قىلما، سۇندۇرما دېگەندىن كېيىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە، ئاۋازى ناھايىتى چىرايلىق، شېئىرى تېخى ئۇنىڭدىن ئوبدان، ئۇنداق بولغان بۇ شېئىرنىڭ ئۆزىنى ئاياللار ئاڭلىسا، ئاشۇنداق ئاجىز، قەلبى ئاجىز، ھېسسىياتچان، تولا، نېمە قىلىدىغان. چۈنكى ئايالنىڭكى ئەسلى تەبىئىتى ئىنپىئال. ئىنپىئال دېگەن بىر نەرسە ئىچكى تەسىر قوبۇل قىلىدۇ. ناھايىتى ئىتتىك. بۇنداق بولغاندىن كېيىن، ئاشۇنداق بىر نەرسە ئاڭلىغاندىن كېيىن دەرھال شۇنىڭ بولۇپ كېتىدىغان گەپ. ھېلى مېنى قىلىمەن، ھېلى مۇنداق قىلىمەن دەپ. شۇڭا پەيغەمبەر مۇشۇنداق شۇ دېگەنتى. يەنى دېمەك، مانا شېئىرنى ئوقۇغان ۋاقتىنىڭ ئۆزىدە شۇ ئوقۇغۇچى بولغان ئادەمنىڭ ئۆزى كىمگە ئوقۇيدۇ، نېمە مەقسەتتە ئوقۇيدۇ، ئاشۇنىڭغا دىققەت قىلىۋاراق ئوقۇشى كېرەك دەيدۇ ئەمدى. ئائىشە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، ئائىشە زىكىر قىلدى، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ قېشىدا بىر شېئىرنىڭ گېپىنى چۇ قىلىندى. شېئىرنىڭ گېپىنى قىلىنغاندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ۋە كالامۇن، بۇ شېئىر دېگەن بىر سۆز. ئۇمۇ بىر سۆز، نورمالدىكى بىر سۆز. ئۇنىڭكى چىرايلىقى چىرايلىقتۇر، گۈزىلى گۈزەل. ئۇنىڭكى سەتى سەت بولىدۇ. بۇ قانداق گەپنىڭكى ئىچىدىمۇ ياخشى گەپ بولدى، يامان گەپ بولدى، ئانداق ئۇ شېئىرنىڭ ئىچىدىمۇ ياخشى ھەم يامان، ئەسكى مۇشۇنداق نېمە بولىدۇ، گەپچۇ بولىدۇ، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ دېگەنتى، دەيدۇ. ئانداق بولغاندىكىن شېئىرنىڭ ھەممىسى ئەسكى ئەمەس، شېئىرنىڭ ھەممىسى شۇ يامانچۇ ئەمەس. بۇنىڭكى نېمىگە قاراش كېرەك؟ ئۇنىڭكى مەنىسى، ماھىيىتى، غايىسىگىچۇ قاراش كېرەك. نېمە ئۈچۈن، نېمە دېدى، نېمىگىچۇ قاراتتى؟ ئەبى سەئىد خۇدرى رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئەبى سەئىد. شۇ ئارىدىكى بىز مېڭىۋاتىتۇق پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىلەن ئەرەج دېگەن بىر جايدا بىز نېمە قىلىۋاتىتۇق؟ مېڭىۋاتىتۇق. ئەرەج دېگەن مەدىنەگە يېقىن بىر جاينىڭكى ئىسمى ئىكەن. شۇنداقلا توغرا قالدى بىر شائىر، ھالىتىدىكى شېئىر ئوقۇيدۇ. شۇڭا دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، خۇزۇ شەيتان، شەيتاننى تۇتۇڭلار. ياكى تۇتۇڭلىسا شەيتاننى دېدى. چۈنكى ئا شائىرنىڭ ئۆزى توغرا شېئىر ئېيتمايدىغان، ئاشۇنداق، ئىسلام دىنىنى ھاقارەتلەيدىغان، كەمسىتىدىغان، مۇشۇ ئەخلاق بۇزىدىغان بىر شېئىرنى ئوقۇيدىغان ئادەم ئىكەن. پەيغەمبەر شۇنداق دەپتۇ. ھەر ئاينى توشسۇن بىر ئادەمنىڭكى قورسىقى يىرىڭ جەھەتتە. ياخشىدۇر ئۇ ئادەم ئۈچۈن شۇكى توشقاي ئۇنىڭكى شېئىرى، نېمە قىلغاي؟ توشقاي. بۇنىڭدىن ياخشى، ئانداق بولغاندىكىن بۇنىڭكى قورسىقىدا ئاشۇنداق رەسۋا شېئىرلار بار. ئانداق بولغاندىكىن بۇنى تۇتۇڭ، شېئىر شۇ ئوقۇمىسۇن بۇ. مېنى تۇتۇپ ئاشۇ قىلىۋېتىڭلار دەپ شۇنداق دېگەنتى دەيدۇ. جابىر رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى جابىر. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، مېنى ناخشا، مېنى ئۆستۈرىدۇ نىپاقنى قەلبتە. يەنى ئىنساننىڭ قەلبىدە نىپاقنى ئۆستۈرىدۇ. قانداقكى ئۆستۈرىدۇ سۇ زىرائەتنى. مېنى سۇ زىرائەتنى ئۆستۈرگەندەك، غىنانىڭكى ئۆزى، ناخشىنىڭ ئۆزىمۇ ئاشتاق نىپاقنى نېمە قىلىدۇ؟ ئۆستۈرۈۋاتىدۇ دەيدۇ. ئەمدى يۇقىرىقى گەپكە ئاساسەن، ئەگەر ئۇ ناخشىنىڭكى ئۆزى ئوبدان ناخشا بولغان بولسا، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام كۈيلەپ ئىسلام دىنىمىز ئەخلاقىنى ۋە كىشىلەرنىڭكى ئوتتۇرا ئەخلاق قانداق بولۇشىنى قىلغان بولسا، ئۇ چاغ ئوبدان بولىدۇ. ئەمما ئۇنى ناخشىنىڭكى ئۆزى، مانا ئەسكى مۇنداق بولغان بولسا، ئۇ چاغدا نىپاق دېگەندەك تېخىمۇ كۈچلىنىدۇ. تېخىمۇ ئانىڭ ئىچىدىكى مەزمۇن بىلەن بۇزۇق ئادەمنىڭ قەلبى ئىككىسى بىرلىشىپ، ئانى تېخىمۇ ئەسكىلىك قىلىپ، ئۇنىڭدا ئىلھام ئېلىپ، ئۇنى كۈچلۈك مۇشتاقچە قىلىدىغان گەپ. بۇ ئەمدى. ناپىدىن رىۋايەت قىلىندى، دېدى ناپى. بىر مەن ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ بىلەن بىللە ئىدىم بىر يولدا. يولدا ئىدىم، دەيدۇ. ئاڭلىدى بۇ ئىبن ئۆمەر بىر نەينى ئاڭلاپتۇ. بىر نەي چېلىۋاتقانلىقىنى ئاڭلاپتۇ. ئاڭلىغاندىن كېيىن قويۇۋالدى بۇ ئىبن ئۆمەر ئۆزىنىڭ ئىككى بارمىقىنى ئىككى قولىغا قويۇۋالدى. ۋە يىراقلىشىپ كەتتى ئىبن ئۆمەر يولدىن. يەنە بىر تەرەپكە يىراقلىشىپ كەتتى. يەنە بىر تەرەپكە كېتىپتۇ، ئاڭلىمىغاندىن كېيىن. ئاندىن دېدى مەن ئۈچۈن. شۇنىڭدىن كېيىن مانا يىراق بولدى. يەنى ئۇ نەينى ئاڭلىغان يەردىن ئۆزى يىراق بولغان يەردىن كېيىن دېدىكى، يا ناپى، سەن بىر نەرسە ئاڭلاۋاتامسەن؟ دېدى. دېگەندىكى، ياق، دېدى. دېسەم، ئاندىن كېيىن پەيغەمبەر، ئاندىن كېيىن ئىبن ئۆمەر ئۆزىنىڭ ئىككى بارمىقىنى ئۆزىنىڭ قۇلىقىدىنچۇ كۆتەردى، يەنى چىقاردى. چىقارىپ دېدى ئىبن ئۆمەر، بېرىتىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىلەن بىللە ئىدىم. پەس ئاڭلىغان ئىدى پەيغەمبەر بىر يارا دەيدۇ، نەيزە، بۇ مەن نەي دېگەن گەپ. نەينىڭ بىر ئاۋازىنى ئاڭلىغان ئىدى. پەس قىلغان ئىدى پەيغەمبەر ئانداق بىر نېمە ئوخشىتىپ مەن قىلدى. پەيغەمبەر مۇشۇنداق چوق قىلغان ئىدى. دېدى. دېگەندىكى دېدى ناپى. ئانداق بولسا ئۇ ئىبن ئۆمەر ئۆزىنىڭ قۇلىقىنى تىقىۋەپتۇ. سىز ئۇنداق چاغنىڭ ئۆزىدە ساڭا نېمىشقا بىر نەرسە دېمىدى؟ دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە دېدى ناپى. بەس بەرتىم مەن شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە مەن كىچىكتىم. بالاغەت يەتمىگەن كىچىك بىر ئادەمتىم. ئانداق بولغاندىن كېيىن مېنىڭ قۇلىقىمنىمۇ سەن ئەت دېمەڭ، مېنى مۇشتاقچۇ دېگەنتى دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ مەسىلىنىڭكى ئۆزىدە، مانا بۇ مەسىلە ئىمام ئەھمەد، ئەبۇ داۋۇد رىۋايەت قىلدى. بۇ ناخشا مەسىلىنىڭكى ئۆزىدە ئۆلىمالىرىمىزنىڭ ئوتتۇرىسىدا بىر ئىختىلاپ بولغان، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە بىر ھەل بولمايۋاتقان بىر مەسىلىنىڭكى بىرسىچۇ، مانا بۇ. ئەمدى كۆپ ئۆلىمالارنىڭكى نېمىسى، ما ھەدىسنىڭكى مۇنداق نېمىسى جەھەتتە، بۇ توغرا بولمىغان بىر ھەدىس دەيدۇ، يەنە بەزىلەر مۇنداق دەيدۇ، ھەر خىل بىر چۈشەنچىچۇ بار. يەنى دېمەك، بۇ ناخشىنىڭكى بەزى ئۇمۇ ناخشىنىڭ ئۆزى بىر سۆز. سۆز بولغان بولغاندىن كېيىن ياخشى، ياخشى بولغان بولىدۇ. ئەگەر يامان، يامان بولغان بولىدۇ. ئەمما ئۇ ناخشىنىڭكى ئۆزى ئىنساننىڭكى قەلبىنى نەگە ئاپىرىدۇ، شۇ يەرگىچۇ قاراش كېرەك. ئەمما ئۇنىڭ ئۈستىگە بۇ پايدىسىز بىر نەرسە بولغان بولىدۇ، لەھۋ. شۇڭا ئامال بار، بۇنداق بىر ناخشىنىڭكى ئۆزىنى بىر دىققەت قىلىش كېرەك. ئەمما ئىنساننىڭكى ئۆزى، مەن بۇ شېئىرنى ئاڭلىغان ۋاقتىدا ئىلھاملاندۇرۇۋاتىدىغان مۇشۇنداق بىر ئىشلارمۇچۇ بولىدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاندىن كېيىن بۇ شېئىرنى ئاڭلىسىچۇ بولىدۇ دەيدۇ ئەمدى. بۇنى بىر ئىختىلاپىي بولغان، بىر ھەل بولماي كېلىۋاتقان بىر ھەدىس. ئەمما بۇنىڭدىن باشقا بۇ يەردە ئىككى ھەدىسنىڭ گېپىنى قىپتۇ. يەنە ئۇنىڭدىن باشقا جىق ھەدىسلەرچۇ بار. پەيغەمبەر ئەلەيھىسسالام، مەسىلەن، مەككىدىن مەدىنىگە ھىجرەت قىلغان ۋاقتىمىزدا قارشىلىق ئاۋاتىغا شۇ ناخشىنى ئېيتىشىپ، ئاشۇ داپا-دۇپاقنى چېلىپ، ئاشۇنداق قىلغان. ئۇنىڭدىن باشقا پەيغەمبەر ئەلەيھىسسالام، مەن توي قىلغان ۋاقتىمىزدا داپا-دۇپاقنى چېلىڭلار، ئانى قىلىڭلار، مانى قىلىڭلار دېگەن. مانا مۇشۇنداق ھەدىسلەرچۇ بار. ھەتتا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ھېيت ۋاقتىنىڭ ئۆزىدە، كىرگەن ۋاقتىنىڭ ئۆزىدە، يەنى ئىككى جارىيىنىڭ ئۆزى، مانا ناخشا ئوقۇۋاتىدۇ، ئەبۇ بەكرى كىردى، مانداق دېدى، ئانداق دېگەن مەزمۇندا ھەدىس بار. مانا مۇشۇنداق ئوخشىمىغان ھەدىسلەر بار. بۇنىڭغا قارىتا ھەر ئادەم ئۆزىنىڭ تەبىئىتىگە ياخشى بولغان ئاشۇنداق نەرسىنى نېمە قىلىدۇ؟ ئاساس قىلىپ، شۇنى ئاساس تۇتۇۋېلىپ، يەنە بىر نەرسىنى يوققىچۇ چىقىرىۋاتىدۇ. بۇ توغرىچۇ ئەمەس. نورمال، ھەممە تەرەپ ئورتاق بىر مۇئامىلىچۇ قىلىش كېرەك. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.